بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز يىللاردىن بۇيان داۋام قىلىۋاتقان بۇ پروگراممىمىزدا خىلمۇ خىل تېمىلاردىن مىللىتىمىزگە مۇناسىۋەتلىك بولغان تۈرلۈك تېمىلاردا شۇ ساھەنىڭكى مۇتەخەسسىسلىرىنى تەكلىپ قىلىپ، ئىلىم ئىگىلىرىنى، ئالىملىرىنى تەكلىپ قىلىپ، خىلمۇ خىل تېمىلاردا سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدىن بىز تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، تۈركىيەدە قۇرۇلغىنىغا تېخى ئۇزۇن بولمىغان بولسىمۇ، 2 يىل جەريانىدا، ئەلۋەتتە، سىلەر ئىستىقلال خەۋەرلىرىدە بولسۇن، مەيلى جەمئىيەتنىڭكى تور بەتلىرىدە، ئۆزىنىڭكى ئىجتىمائىي تاراتقۇلاردا تارقىتىۋاتقان مىللىتىمىزگە مەلۇماتنى ۋاقتى-ۋاقتىدا بېرىپ تۇرۇۋاتىدۇ. مۇشۇ قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە نۇرغۇن، ئەلۋەتتە، بىز بۇندىن بۇرۇنمۇ سۆھبەت ئېلىپ بارغان كۆك ئاي ئىنسانىي ياردەم جەمئىيىتى ھەققىدە، بۇلارنىڭكى تۈركىيەدىكى موھتاج خەلقىمىزگە قىلىۋاتقان تۈرلۈك ياردەملىرى ھەققىدە بۈگۈن بىر ئۆتكەن 2021-يىلىدا بىر يىل جەريانىدا نېمىلەرنى قىلدى، قانداق قىيىنچىلىقلارنى باشتىن كەچۈردى، خەلقىمىزنىڭ تۈركىيەدىكى، بولۇپمۇ ھازىر مۇشۇ قىممەتچىلىك، تۈركىيەدە دوللار ئۆسۈپ كەتكەندىن كېيىنكى ئىقتىسادىي بىر قىيىنچىلىق يۈكسەلگەن بىر ۋاقىتتا، ھازىرقى ئەھۋال قانداق دېگەندەك، بۇلارنى بىر تەپسىلىي خەلقىمىزگە ھەم مەلۇمات بېرىش، ھەم ھېساب بېرىش نۇقتىسىدىن گۈزەل بولدى دەپ تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەن جەمئىيەتنىڭ رەئىسى، ھۆرمەتلىك ئابدۇرېھىم ئەزىز ئوغلى، كۆك ئاي ئىنسانىي ياردەم جەمئىيىتى رەئىسى، شۇنداقلا جەمئىيەتنىڭ مالىيە مەسئۇلى نىزامىدىن تەمكىنى ئەپەندىم. ھەر ئىككىيلەنگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدىدا. رەھمەت سىزگە. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، شۇنداقلا سوئاللار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداق بولسا، پروگراممىغا كىرىپ كەتسەك، ھۆرمەتلىك ئابدۇرېھىم ئەزىز ئوغلى ئەپەندىم، سىزدىن باشلىسام. ئەلۋەتتە، بىز ئىلگىرىمۇ بۇ جەمئىيەت ھەققىدە، كۆك ئاي ئىنسانىي ياردەم جەمئىيىتى ھەققىدە بىر قانچە قېتىم سۆھبەت قىلغان بولدۇق. ئەمدى بىر يىللىق بىر ۋەزىيەتنى، بىر يىللىق قىلىنغان خىزمەتلەرنى بىر خەلقىمىزگە مەلۇمات بېرىش سەۋەبىدىن ئولتۇرۇۋاتىمىز. بۇ تەپسىلاتلارغا، دوكلاتلارغا كېلىشتىن بۇرۇن، نۆۋەتتە ئەمدى تۈركىيەدە ئىقتىسادىي بىر قىيىنچىلىق ۋەزىيىتى شەكىللىنىپ، ناھايىتى ھەممە نەرسە قىممەتچىلىك بولۇپ كەتكەن بىر ۋەزىيەتتە تۇرۇۋاتىمىز ئەمدى. ئىلگىرى ئۇنداق بولمىغان ۋاقتىدىمۇ خەلقىمىزنىڭ قانداق ئەھۋالدا ئىكەنلىكىنى سۆھبەتلەشكەنتۇق ئەمدى. شۇڭا مۇشۇ ھازىرقى مۇشۇ ئىقتىسادىي قىيىنچىلىق ۋەزىيىتىدە خەلقىمىزنىڭ ئەھۋالى نەدىن نەگىچە بىر ئومۇمىي بىر ئىككى كەلىمە سۆز بىلەن كىرسەك. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەلەيكۇم ئەسسالام. مەن ئابدۇرېھىم ئەزىز ئوغلى، ماۋى ھىلال ئىنسانىي ياردەم دەرنىكى مەسئۇلى. بىز ماۋى ھىلال ئىنسانىي ياردەم دەرنىكىنى قۇرۇشتىكى سەۋەبلىرىمىزمۇ مۇشۇ مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزغا ماددىي، مەنىۋى جەھەتتىن ياردەمچى بولىمىز دېگەن مەقسەت ئاساسىدا قۇرۇلغانتۇق. قۇرۇلغىنىمىزدىن بېرى بۇ خىزمەتلىرىمىزنى داۋاملاشتۇرۇپ كېلىۋاتىمىز. مەلۇم قېرىنداشلىرىمىز كېچە-كۈندۈزنى مۇشۇ ئىش ئۈچۈن بېرىپ، خەلقىمىزنىڭ دەردىگە دەرد بولۇش، مەسىلىلەرنى ھەل قىلىش يولىدا كېچە-كۈندۈز تىرىشىپ كېتىۋاتىدۇ. خوش. بۇ بىر يىل جەريانىدا دۇنيادا، بولۇپمۇ تۈركىيەدە ئوخشىمىغان كىرىزىسلەر، ئوخشىمىغان داۋالغۇشلار ئوتتۇرىغا چىققان بولغاچقا، خەلقىمىز مەلۇم مەسىلىلەرگە دۇچ كەلدى، قىيىنچىلىقلارغا دۇچ كەلدى. بۇنى ئاز بولسىمۇ بىر مەلھەم بولۇش سۈپىتىدە بۇلارغا ياردەمچى بولۇپ كېلىۋاتىمىز. بۇ مەسىلىدە بىزدەك مۇھاجىر بولغان قېرىنداشلىرىمىزنىڭ ئەلۋەتتە قىيىنچىلىقلىرى بولدى. چۈنكى بۇ داۋالغۇش خەلقئارالىق بولغانلىقى سەۋەبتىن، دۆلىتى بارلىرىنىڭمۇ ئىنسانىي ياردەم قىسىملىرى ئايرىم ھەرىكەت قىلىپ، دۆلەتلىرىنىڭ ماسلىشىشى ئاساسىدا ئىش ئېلىپ بارىدىكەن. شۇلارنىڭمۇ نۇرغۇن قىيىنچىلىقلىرى، نۇرغۇن كەمچىلىكلىرى بولىدىكەن. يەنە شۇنىڭغا كۆرە ئۆزىنىڭ ئىشىنى يەنە داۋاملاشتۇرۇپ كېلىۋېتىپتۇ. ئەلۋەتتە، بىزگە ئوخشاش مۇھاجىر بولغان، بىزگە ئوخشاش ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭمۇ بۈگۈنكى دۇنيادا ئوخشىمىغان قىيىنچىلىقلارغا دۇچ كەلدى. بىز بۇنى مۇھاجىرلىق سۈپىتىمىزگە، ئەپەندىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ «خەيرۇنناس مەن يەنفەئۇنناس» دېگەن ھەدىسىگە بىنائەن، بىز ئىنسانلارنىڭ ياخشىسى، ئىنسانلارغا مەنپەئەتلىك بولغىنى دېگەن ھەدىس بويىچە بىز ئۆزىمىزنىڭ مۇھاجىرەتلىك، ھىجرەتلىك ئەقىدىمىزگە ماسلاشقان ئاساستا خەلقىمىزگە قولىمىزدىن كەلگىنىنى قىلىپ كېلىۋاتىمىز. بۇ جەرياندا بۇ چۈنكى ھېلىقى 2017دىن بېرى خەلقىمىزنىڭ ۋەتەن بىلەن بولغان ئالاقىسى تامامەن كېسىلىپ، ئازراق يېنىدا چىققان ئىقتىسادلىرى تۈگەپ، بۈگۈنكىدەك ساغلىق نېمىسىدە، ئىشلەش ئىمكانىيەتلىرىدە قىيىنچىلىق تارتىۋاتقان، ئىشلەش ئىمكانى بولمىغان ئالتە-يەتتە بالىسى بار، ياشىنىپ قالغان ئىنسانلىرىمىزنىڭكى بۈگۈنكىدەك كىرىزىستا، بۇنىڭدىن ئالدىدا بىر قېتىم قىيىنچىلىق بولغان بولسا، ھازىر قات-قات قىيىنچىلىقلارغا دۇچ كەلگەن بولغاچقا، بۇ قىيىنچىلىقلارغا بىز قولىمىزدىن كېلىشىچە تەشكىلات، جەمئىيەت قېرىنداشلىرىمىز بىلەن يېقىندىن مۇئامىلات قىلىۋېتىپ، بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى بۈگۈنكى بۇ مۇشەققەتلىك كۈندىن تېز پۇرسەتتە چىقىشىغا ياردەمچى بولاپ كېلىۋاتىمىز. خوش، خوش. كۆپ رەھمەت، ئۇنداق بولسا تەپسىلاتىغا يەنە كىرەمىز. ئەمدى تۈركىيەدىكى مۇشۇ ياردەمگە ئېھتىياجلىق كىشىلەر ھازىرقى ۋەزىيەتكە سېلىشتۇرغان ۋاقتىدا ئىلگىرىكىدىن ئازايدىمۇ؟ بەزىلەر مەسىلەن ئىشقا ئورۇنلىشىش مەسىلىلىرى سەۋەبلىك ياكى كۆپەيدىمۇ دېگەن ئەھۋال قانداقراق؟ بىسمىللاھىررەھمانىررەھىم. بىزنىڭكى كۆزىتىشىمىزچە، ئاخىرقى مانا شۇ 2022نىڭ 6 ئايىنىڭ بۇ تەرىپىدە ياردەمگە ئېھتىياجلىق قېرىنداشلىرىمىزنىڭكى، زاتەن ۋىرۇس باشلانغاندىن كېيىن بۇ ئېھتىياجلىق كىشىلەرنىڭ سانى ئارتقان. ئېھتىياجلىق ئائىلىلەرنىڭكى كېسەل سەۋەبلىك ئىشلىيەلمەسلىك دېگەندەك ۋىرۇسنىڭكى سەۋەبى بىلەن بۇ نېمىلەر ئارتقانتى سانى. بىزنىڭ ياردەم ئېلىۋاتقان ئائىلىلەرنىڭكى بولسۇن ياكى شەخسلەرنىڭ بولسۇن. بولۇپمۇ ئاخىرقى 6 ئايغا كەلگەن ۋاقتىمىزدا، مانا شۇ ياۋروپا تەرەپكە بىر كۆچۈش خاراكتېرلىك بىر دولقۇن قوزغالدى. بۇ جەرياندا كۆپىنچە ئائىلىلەرنىڭ، ھەممىسىمۇ دەپ كېتەلمەيمىز، ئەمما مەن شەخسەن ئۆزۈم بىلىپ، خېلى كۆپ ئائىلىلەر ئائىلىسىگە ئەيەردە يېتەرلىك بىر تۇرمۇش شارائىتىگە ئىگە بولمىغانلىقى ئۈچۈن ھازىرچە ئائىلىسىنىڭ تۇرمۇشىغا يەتكۈدەك بىر نەرسىلەرنى ئەۋەتىپ بېرەلمىگەنلىك سەۋەبىدىن مەجبۇر ھالەتتە يەنە كۆكئاي ئىنسانىي ياردەم جەمئىيىتىگە كېلىپ ئىلتىماس قىلغان ئەھۋاللار بولاغلىق. بۇ نۇقتىدىن بىز ياردەمگە ئېھتىياجى بار كىشىلەرنىڭكى سانىنىڭكى كۆپەيگەنلىكىنى كېسىللەشتۈرەلەيمىز. كۆپەيگەنلىكىنى. خوش. خوش. بولدى، ئەمدى ئىككى ئېغىز جاۋاب قىلسام بولامدۇ؟ ئەمدى سىزنىڭ بۇ سوئالىڭىزدا ھېلىقى تۈركىيەدىكى ئېھتىياجلىق كىشىلەرنىڭ سانى ئازالدىمۇ، كۆپەيدىمۇ دېگەن سوئالنى سورىغان بولدىڭىز. قېرىندىشىمىز مەلۇم جاۋابنى بەردى. مەن ئىلاۋە قىلاي دېدىم-دە. بىز، مەسىلەن، بۇ جەمئىيىتىمىز قۇرۇلغاندىن بېرى 2000غا يېقىن ئائىلىگە مۇقىم ياردەم قىلىپ كەلگەنتۇق. بۇ ياردەم كۈن ئۆتكەنسېرى قېرىنداشلىرىمىز مۇيەرنىڭ تىلىنى ئۆگىنىپ، ئىندە-مىندە ئىشلەش ئىمكانلىرى بولاپ، بىراز مۇشۇ يىلنىڭ باشلىرىدا سان بىراز ئازايغانتى. خوش. بۇدا مەن ئەمدى ھازىر ئىشقا كىردىم، ئايالىم ئىشلەۋاتىدۇ، مەن ئىشلەۋاتىمەن. تۇل ئاياللارمۇ بالىلىرىمنى مەكتەپكە كىرىپ، مەن ئىشلەشكە باشلىدىم دېگەن ئەھۋاللار بولغانتى يىلنىڭ بېشىدا. شۇنىڭغا قاراپ بىز بىراز يۈكىمىزنى بىراز يەڭگىل ھېس قىلغانتۇق. ئەمما بۇ يىلنىڭ ئوتتۇرىسىدا بولغان ئاۋروپا سەپەرۋەرلىكى، ما تۈركىيەدىكى ھېلىقى دوللارنىڭ بىردىنلا، بىر كېچىدىلا يۈكسىلىپ كېتىش ئەھۋاللىرى كەپ چىققاندىن كېيىن، خەلقىمىزنىڭكى پەۋقۇلئاددە ئېغىر ئەھۋالغا دۇچ كەلدى. بۇ ۋاقىتتا سان بۇرۇنقىدىن بىر 200گە يېقىن تۇل ئاياللار بۇ سەپكە قېتىلغان بولدى. يېڭىدىن سان ئاۋۇدى. نېمىشقا دېسە، ھەتتا بىر ئۆرنەك، بىر مىسال بەرسەم، مۇشۇ ئىستانبۇلدا ياشاۋاتقان بىر قېرىندىشىمىز، ئۈچ بالىسى بار. بالىسىنىڭ چوڭى 8 ياشتا، كىچىكى تېخى 1.5 ياشتا. بالىسىنى قاپقاپ ئاۋروپاغا كېتىپتۇ. ئۆزى ئاشۇ ئاۋروپاغا بېرىپ بولغۇچە ئارىلىقتا ئايالىغا يا بالىلىرىغا، «بالام، مەن پالان يەرگە ماڭدىم» دېگەن گەپنى قىلماقلىقى. ئۆينىڭ 2 ئايلىق فاتۇراسى، 2 ئايلىق فاتۇراسى، ئۆينىڭ كىراسىنى قاپقاپ، يىغىپ قاپ، ھېلىقى ئۈچ بالىنى يېنىدا تۇرغان ھېلىقى ئايال قېرىندىشىمىزغا قاپ قويۇپ، ئاۋروپاغا بېرىپلا، «مەن بۇ يەرگە كەپ بولدۇم» دەپ قاراپ. «ۋاي، نېمىشقا دەپ قاپ ماڭمىدىڭىز؟» دېسە، «مەن تېخى ماڭالامتىم، ماڭالمامتىم، ئۇقمايلام چىقسام، مۇشۇ يەرگە كەپ قالدىم» دەگلىك. بۇ ئايال شۇنداق يىغلاپ، نەقەدەر ئېغىر ئەھۋالدا بولغانلىقىنى بىزگە كەلگەندىن كېيىن، بۇنى يېڭىدىن تۇل خوتۇن، يەنى يولدىشى يوق قاتارىغا يېزىپ، بۇ قېرىندىشىمىزغا ياردەمچى بولدۇق. بۇ مىسالنى كېڭەيتىشكە بولىدۇ. يەنە بىر نەچچىلىگەن قېرىنداشلىرىمىزغا ئوخشاش مەسىلىنى قىلدۇق. ھەتتا مۇشۇ يېقىنلاردا بەش-ئالتە بالىسى بار قېرىنداشلىرىمىزمۇ ئاياللىرى بىلەن ئايرىلىپ كېتىدىغان مۇنداق ئەھۋاللار چىقىرلىق. بۈگۈنكى جەمئىيىتىمىزدە مۇشۇ خىتايدىن ئالالمىغان ئاچچىقىنى ئۆيدىكى خوتۇنىدىن ئالىدىغان، ئۈچ-تۆت بالىلىرى بىلەن ئاجرىشىپ كېتىدىغان مۇنداق ئەھۋاللارمۇ، قارىسا ۋەتەنگە تېخى كېتەلمىگەندىكىن، ئەھۋالنى تېخى ھەل قىلالمىغاندىكىن، نورمال ئۆيدە ياشاپ بىر بالىلىرىنىڭ كۆڭلىنى خوش قىلىدىغان ئىشنىمۇ قىلالماي، بىزنىڭ بەزى قېرىنداشلىرىمىز ئاياللىرىنى ئۇرۇپ، ھەتتا بۇدا بىر ئايال يىغلاپ كەپتۇ، كاللامنى يېرىۋەتتى دەپ. مۇشۇ يەردە پۇت-قوللىرى سۇنۇپ كەتكەن ئاياللارنى بىلىمىز. ئەمدى بۇ ئاياللار، ئەمدى مۇشۇ ياردەم مەسىلىسىدە نۇرغۇنلىغان ئۆسەك گەپلەرنى قىلىدىغان قېرىنداشلىرىمىز بار. سىلەر تۇل خوتۇنلارنى بېقىۋېرەمسىلەر، يولدىشى يوق ئاياللارنى بېقىۋېرەمسىلەر، بۇلار ئەگدەك كۇللىمىدى ئۇ بۇ دەپ. بۇ مۇشۇنداق تاياق يەۋاتسا، بالىلىرى بار دەپ، بالىلىرى بار تۇرۇپ، بالىلىرىنى تاشلاپ قويۇپ كەتسە، بۇ ئاياللارغا كىم ئىگە چىقىدۇ؟ بۈگۈنكىدەك خەلقىمىز ئېغىر ئەھۋالغا دۇچ كەلگەن چاغدا، ھەر بىر قېرىندىشىمىز گەپ قىلىشتىن بۇرۇن، ما خەلقىمىزنىڭ ئەھۋالى نېمە ئەھۋال ئاستىدا؟ نېمە كۈن كۆرۈۋاتىدۇ بۇلار بۇ ئىستانبۇلدا؟ دەيدىغان نەرسىنى ھېس قىلالمايدىغان تۇرۇپ، يەنە پالانى قىلىۋاتامسەن، ئۇنى قىلىۋاتام، بۇنى قىلىۋاتامسەن دەيدىغان گەپلەرنى قىلىدىغان قېرىنداشلىرىمىز بار. شۇڭا بۈگۈنكى ئەھۋالنى، ئەمەلىي ۋەقەنى كۆرۈش لازىم، مانا قېرىنداشلىرىمىز. شۇڭا گەپ قىلىشتىن بۇرۇن، بۇ ياردەم مەسىلىسى شۇنداق بىر گەپ باركى، بىر نەرسىنى بەرگەندىن بەرمىگەنلەرنىڭ گېپى جىق بولىدىكەن. بىر نەرسىنى ئالمىغانلاردىن ئالغانلارنىڭ گېپى جىق بولىدىكەن. ئالغانلار يەنە جىق ئالسام بولدى دەيدىكەن. بەرمىگەنلەر نېمىشقا بېرىدىغاندا باشقىلار دەپ، ئۇنىڭ كېچىسى ئۇنىڭ ئۇخلىيالمايدىغان مۇنداق ئەھۋالدا قالىدىكەن. شۇڭا ما خەلقىمىزنىڭكى ما ئاخىرقى ھېلىقى خەلقئارالىق كىرىز، خەلقئارالىق ماۋۇ ھېلىقى ماۋۇ ئىنفلياتسىيە دەپ قويىدىكەن، ما تۈركىيەدىكى ھايات شەرتلىرىنىڭكى يۇقىرىلىشىشى بىزنىڭ خەلقىمىزگە بولغان قىيىنچىلىق، زورلۇقلارنى ئوتتۇرىغا چىقتى. بۇ سەۋەبتىن يىلنىڭ ئاخىرىدا پەۋقۇلئاددە بىر ھېلىقى قىيىنچىلىق مۇنداق ئارتىپ كېتىۋاتىدۇ. بۇ ئەھۋالنى قېرىنداشلىرىمىزنىڭكى نېمە قىلىشىنى ئۈمىد قىلىمىز. كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى ئالدى بىلەن مۇشۇ 2021-يىللىق خىزمەت دوكلاتىنى بىر باشلىقلار شەكلىدە بىر قىسقىچە بىر تىلغا ئېلىپ ئۆتسەك، ئۇنىڭ كەينىدىن قالغان بىر تەپسىلاتىنى بىر كىرگەن بولساق. بولىدۇ. بىز ئالدىنقى يىلمۇ ماۋى ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتىمىز قۇرۇلۇپ بىر يىل بولغان ۋاقتىدا بىر يىللىق دوكلاتنى تەپسىلىي بىر شەكىلدە خەلقىمىزگە سۇنغان. ھازىرمۇ يەنە بىز بىر يىللىق دوكلاتنى بىر قىسقىچە خەلقىمىزغا بىلدۈرسەك ياخشى بولىدۇ دەپ قارىدۇق. ئەمدى جەمئىيىتىمىز تۈركىيەدە ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىق ئېھتىياجچىلىق بولغان مۇھاجىر قېرىنداشلىرىمىزنىڭكى ئېھتىياجىنى، ماددىي تەرەپتىن بولغان ئېھتىياجىنى قامداش ۋە شۇلارنىڭكى بەزى بىر قىيىنچىلىقلىرىنى ھەل قىلىش ئۈچۈن قۇرۇلغان بىر جەمئىيەت. خوش. چۈنكى بىز بۇ جەمئىيەتنى قۇرۇشتىن ئىلگىرى خەلقىمىز، باشقا ئېھتىياج ئىگىسى بولغان خەلقىمىز ئېھتىياجىنى باشقا جەمئىيەتلەر ئارقىلىق، مەيلى ئىھاھا بولسۇن، مەيلى باشقا تۈرك جەمئىيەتلىرىگە بېرىپ، ئىلتىماس قىلىپ، تىزىملىتىپ دېگەندەك، مۇشۇنداق ھەل قىلىپ، قامداپ كەلگەن ئېھتىياج ساھىبلىرى. خوش. ئەمما بىزنىڭ جەمئىيىتىمىز قۇرۇلغاندىن كېيىن بۇ ئىش تامامەن ئۆزگەردى. يەنى ئەھۋالنىڭ نەقەدەر ئېغىر ئىكەنلىكىنى بىزمۇ شۇ خىزمەتنىڭ ئىچىدە بولغانلىقىمىز ئۈچۈن ھېس قىلدۇق. ۋە قولىمىزدىن كېلىشىچە تىرىشچانلىق قىلىپ، مىللىتىمىزنىڭكى شۇ ساھەدىكى بىر قىيىنچىلىقىنى يېنىكلىتىشكە تىرىشىپ كېلىۋاتىمىز. بىزنىڭكى جەمئىيىتىمىزنىڭكى قىلىۋاتقان خىزمەتلىرىدىن مەن تەپسىلاتىغا كىرمەي، قىسقىچە، قىسقىچە بىر نېمە قىلىپ ئۆتسەم، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن. يېتىم بالىلار پروژىمىز بار. يېتىم بالىلاردىن تەقرىبەن بۈگۈنگە قەدەر بىز ھەر ئايلىقىغا 50 دوللاردىن ياردەم، ئوقۇش ياردەم پۇلى دەپ پۇل بېرىپ كېلىۋاتقان بالىلار بار. 30 دوللاردىن ياردەم ئېلىۋاتقان بالىلار بار. توپلام 460 يېتىم بالا ھەر 3 ئايدا بىر قاتا، 3 ئايلىق پۇلىسىنى بىر قاتادىلا مۇشۇنداق ماۋى ھىلالدىن تاپشۇرۇپ ئالىدۇ. ۋە ئۇنىڭدىن سىرت، ئاشۇ 460 بالىنىڭ ئىچىدىكى 140 تېخىمۇ بەك ئېھتىياجلىق بولغان يېتىم بالىلارغا 4000 لىرادىن، بۇ مانا شۇ بىر يىل ئىچىدە بىر قاتارلا بېرىلگەن پۇل. نەق پۇل ياردىمىمۇ قىلىنغان بولدى شۇ يېتىم بالىنىڭكى يا ئانىسى بولىدۇ ياكى ئىگە بولغان كىشىگە. بۇ. ئىككىنچى تۈرى بىزنىڭ قىلىۋاتقان خىزمەتلىرىمىزنىڭكى يولدىشى يوق تۈركىيەدە ياكى يولدىشى ۋەتەندە قالغان ياكى ئاجرىشىپ كەتكەن ياكى يولدىشى شېھىت بولۇپ كەتكەن ھەمشىرىلىرىمىز. خوش. بۇ تۈردىكى قېرىنداشلىرىمىزغىمۇ 2021-يىلدىن باشلاپ تا 300 نەپەر ھەمشىرىمىزگە سۈرەكلى ماددىي ياردەمدە، نەق پۇل ياردىمى دېگەندەك بۇ ياردەمنى قىلىپ كېلىۋاتىمىز. ۋە ئۇندىن سىرت يەنە 302 نەپەر يولدىشى يوق قېرىنداشلىرىمىزغا ياكى يولدىشى تۈركىيەدە بولمىغان قېرىنداشلىرىمىزغا، بۇلارغىمۇ 4000 لىرادىن ئىقتىسادىي ياردەم قىلىنغلىق. ئۈچىنچى، ياشقا چوڭ بولغان چوڭلىرىمىز بار. يەنى بۇلار ياشقا چوڭ بولغانلار دېگەنلىرىمىز 60 ياشنىڭكى ئۈستىدىكى قېرىنداشلىرىمىز. 25 نەپەر قارىغۇچىسى يوق، يەنى كىمسىسى يوق، يا بالىسى يوق، ياكى ئايالى يوق دېگەندەك، ياكى قارايدىغان ئادىمى يوق كىشىلەردىن چوڭلىرىمىزغا 25 نەپەر كىشىگە مۇقىم ياردەم قىلىنىپ كېلىۋاتىدۇ. ئۇنىڭدىن سىرت يەنە 60 نەپەر، شۇ چوڭلاردىن 60 نەپەر كىشىگە 3000 لىرادىن ياردەم قىلىندى. بۇلارنىڭكى ما 60 نەپەرنىڭ ئىچىدە، مەسىلەن، ئەر-ئايال بولۇشى مۇمكىن ياكى ئۇرۇق-تۇغقانلىرى بولۇشى مۇمكىن، ئەمما يۇقىرىدىكىگە سۈرەكلى ھەر ئايمۇ ئاي تەقىب قىلىپ ياردەم قىلىنىۋاتقانلار. خوش. تۆتىنچىسى كېسەل. بىز جەمئىيىتىمىز بۇ مانا شۇ بىر يىل ئىچىدە 150 نەپەر كېسەلگە 6000 لىرادىن، 20 مېيىپ قېرىندىشىمىزغا 8000 لىرادىن نەق پۇل ياردەم قىلغان بولدۇق. خوش. ئەمدى بەشىنچىسى ئوزۇقلۇق. يېمەك-ئىچمەك تۈرىگە كەلسەك، جەمئىيىتىمىز تەرىپىدىن تارقىتىلغان ئۇن، ماي، گۈرۈچ قاتارلىق غىزا تۈرلىرىنىڭ ئومۇمىي مىقدارى 90 توننا. 90 توننا يېمەك-ئىچمەك تارقىتىلىپتۇ. خوش. بۇنىڭدىن پايدىلانغۇچىلارنىڭ سانى 3500 ئائىلە. 3500 ئائىلە پايدىلىنىپتۇ. ئۇنىڭدىن سىرت يەنە 6470 دانە ھەر خىل غىزا قاچىلانغان يېمەكلىك يەشىكى تارقىتىلىپتۇ بىر يىل ئىچىدە. ئالتىنچى بىزنىڭكى قىشلىق ۋە ھېيت بايراملىرىدىكى بىر كىيىم-كېچەك پروژىلىرى بار. بۇ پروژىدە جەمئىيىتىمىز تەرىپىدىن 1500 ئائىلىگە تارقىتىلغان بولۇپ، بۇ چاپان، قىشلىق چاپانلار بولىدۇ، مەسىلەن. خوش. كىچىك بالىلارغا، بەبەكلىرىدىن تارتىپ چوڭلارنىڭكى، مەسىلەن، ئاياغ، ئىشتان قاتارلىق كىيىم-كېچەكلەر تارقىتىلىپ بەرگەن بولاتتى. 1500 ئائىلىگە يەنە. يەتتىنچى، يەنە بۇمۇ شۇ قىشلىق ياردەمنىڭكى تۈرىدىن 2000 دانە يۇڭ ئەدىيال تارقىتىلىپتۇ جەمئىيىتىمىزدىن. ئۇندىن سىرت، جەمئىيەتنىڭكى يەنە مانا شۇ كارت، بەزى دۇكانلاردىن، ماگىزىنلاردىن سېتىۋالغان تەييار كارت بار، ئىچىدە پۇل قاچىلاقلىق بولىدۇ. كىيىم-كېچەك سېتىۋېلىش كارتىدىن، دېفاكتو دېگەن كارتتىن 300 ئائىلىگە ھەر بىر كارتتا 600 لىرا قىممىتىدە پۇل بار كارتتىن، ئۇ بىر يىل ئىچىدە 300 ئائىلىگە ئۇ كارتتىن تارقىتىلغان بولۇپتۇ. ئۇندىن سىرت يەنە تاللا بازىرى كارتىسى بار، مەسىلەن، بىم، 101، شوك دېگەنگە ئوخشىغان ماركېتلارنىڭكى غىزا سېتىۋالىدىغان، يېمەك-ئىچمەك ۋە ئائىلىدىكى كۈندىلىك تۇرمۇشقا كېتىدىغان بەزى ئۇششاق-چۈششەك نەرسىلەرنى سېتىۋالىدىغان كارتتىن 3140 دانە كارت تارقىتىلىپتۇ. بۇ ھەر بىر كارتتا 335 لىرا قىممىتىدە پۇل بار. ئۇندىن كېيىن بىز قۇربانلىق، ئەمدى مانا شۇ يىلدا بىر قاتار قۇربان ھېيت مۇناسىۋىتى بىلەن قېرىنداشلىرىمىزنىڭكى گۆشقا بولغان ئېھتىياجى، قۇربانلىق قىلالمايدىغان ئائىلىلەر بار. بۇ ئائىلىلەرنىڭكى ئېھتىياجىنى قامداش ئۈچۈن بۇنىڭغىمۇ بىز كۈچىمىزنىڭ يېتىشىچە تىرىشچانلىق كۆرسىتىۋاتىمىز. ۋە ئۇندىن سىرت ئارا-سىرىدا يەنە شۇنداق گۆش ياكى بولمايدۇ سەدىقە دېگەندەك نېمىلەر كېلىدۇ. بۇنى مۇشۇ قېرىنداشلىرىمىزغا تارقىتىپ قىلىپ كېلىۋاتىمىز. بىر يىل ئىچىدە 80 كالىنىڭ گۆشى، يەنى قۇربانلىق بولاپ ئۆزىمىز سويغان ۋە كەلگەن گۆشلەر بولاپ، 650 قوي گۆشى تارقىتىلغان بولاپتۇ. ماشائاللا. بىر يىل ئىچىدە. ئۇندىن كېيىن بىز يەنە بىر يىل ئىچىدە بەزى ئائىلىلەرگە، بىزگە تىزىملىتىپ، مەن مانا شۇ كىيىم تىكىش ماشىنىسى ئەپ بەرسەڭلار، مەن ئۆزەمنىڭكى تۇرمۇشۇمنى ئۆزەم ھەل قىلىپ كېتەلەيتتىم دېگەن بەزى ئائىلىلەرگە 5000 لىرا قىممىتىدىكى ماشىنىدىن بۈگۈنگە قەدەر بىر يىل ئىچىدە 40 دانە كىيىم تىكىش ماشىنىسى تارقىتىپ بېرىلىپتۇ. جەمئىي 40 دانە. ئۇندىن سىرت تازىلىق بۇيۇملىرى. تازىلىق بۇيۇملىرى، بۇنىمۇ بىز ھېلىقى بەزى ۋاقىتلاردا يېمەك-ئىچمەك، گۈرۈچ، ياغ ئەكەلمەي، تازىلىق بۇيۇملىرى ئەكەپ بەرسەڭلار دەپ، شۇنى ئەكەپ بېرىمىز دېگەنلىكىمۇ ئاشۇنداق قىلىقلىق. 175 لىرا قىممىتىدىكى ئاشۇ تازىلىق بۇيۇمىدىن 1000 ئائىلىگە 1000 ساندۇق تازىلىق بۇيۇمى تارقىتىپ بېرىلىپتۇ. خوش. ئۇندىن سىرت، يەنە تۇغۇت ياردىمى بار بىزدە. جەمئىيىتىمىزنىڭ ۋاسىتىسى بىلەن بۈگۈنگە قەدەر 150 ھامىلىدار ھەمشىرىمىز تۇغۇت ياردىمىدىن بەھرىمەن بولاغلىق. بۇنىڭدىن سىرت يەنە 100گە يېقىن تۇغۇتلۇق ھەمشىرىلىرىمىزمۇ ماددىي ياردەمگە ئېرىشكۈلۈك. ئۇندىن سىرت ئوقۇغۇچىلار بار ئەمدى. ئوقۇغۇچىلار. جەمئىيىتىمىز تەرىپىدىن ھەر ساھەدە ئوقۇۋاتقان، بىز ئىلاھىياتتا ئوقۇۋاتقان يا باشقا نەرسىدە ئوقۇۋاتقان دېمەستىن، بۇ ئوقۇغۇچىلارنىڭ ئېھتىياجىغا كۆرە بىزگە تەلەپ سۇنغان بولسا، ئۇنىڭغا كۆرە ياردەمچى بولۇپ كېلىگلىك. 500گە يېقىن ئوقۇغۇچىغا ماددىي ياردەم قىلىنغان بولدى. ۋە شۇنىڭدەك ئايلىق مۇقىم ئوقۇش ياردەم پۇلىمۇ؟ بەزى ئوقۇغۇچىلارغا مۇقىم ياردەم بار. بەزى ئوقۇغۇچىلارغا بىر نەچچە ئايدا بىر قاتار. مەۋسۇملۇقمۇ؟ مەۋسۇملۇق ياردەم. ھەتتا ئوقۇش پۇلىسىنى تۆلىيەلمىگەن ئوقۇغۇچىلار بار. ئۇ ئوقۇغۇچىلارغا ئوقۇش پۇلىسىنى تۆلەپ بېرىۋاتقان مۇنداق ئەھۋاللار بار، مەسىلەن. خوش. مەن ئوقۇغۇچى، مەسىلەن، ئوقۇش پۇلىنى تۆلىيەلمىدىم دېسە، بىز ھېچقاچان ئۆزىڭىز ھەل قىلىڭ دېمىدۇق. ئۇنى بىز شەكىلدە ھەل قىلىشقا تىرىشىپ كەلدۇق بۈگۈنگە قەدەر. ئۇندىن سىرت، ئەمدى شۇ ئوقۇغۇچىلارنىڭ ئىچىدە بولسۇن، توي قىلماقچى بولغان بەزى قېرىنداشلىرىمىزغا توينى قىلىپ قويۇشقا، مەيلى پۈتۈن توينى قىلىپ قويلى ياكى بەزى جۈزئىي ياردەمدە بولدى. 50گە يېقىن ئوقۇغۇچىنىڭكى بۈگۈنگە قەدەر بىر يىل ئىچىدە. تويغا ياردەمچى بولغان بولدۇق. خوش. ئۇندىن سىرت كىرا ياردىمى بار، ئۆي ئىجارە. ئەمدى ئابىيام دەپ ئۆتكەندەك، بۇ يەردە تۈركىيەدە ھەممە نەرسە قىممەتلىشىپ كەتتى. خوش. پۇل پاخاللىقى سەۋەبى بىلەن. جەمئىيىتىمىز 100گە يېقىن ئائىلىگە ئۆي ئىجارە مۇقىم ئۆي ئىجارە ياردىمى قىلىۋاتىدۇ ئەمدى. ھازىرغىچە. ھازىرغا قەدەر، ھە. 100گە يېقىن، 90 نەچچە ئائىلىگە مۇقىم ئۆي ئىجارە ياردىمى قىلىنىۋاتىدۇ. ئۇندىن سىرت، جەمئىيىتىمىز بىر يىل ئىچىدە ئىككى قاتا، بەلكىم سىلەرمۇ خەۋەر تاپقان بولۇشۇڭلار مۇمكىن، ئىستىقلالدا خەۋەردىن بېرىلدىغۇ دەيمەن. خوش، خوش. ساغلىق تەكشۈرۈش ئېكىپىنى بىز باشقا بىر تەشكىلاتلار بىلەن ھەمكارلىشىش نەتىجىسىدە، ئۇلارنى تەكلىپ قىلىپ، ئىككى قېتىم ھەقسىز سالامەتلىك تەكشۈرۈش پائالىيىتى ئېلىپ بارغان بولدۇق. بۇ ئارقىلىق 800 ئەتراپىدا قېرىندىشىمىزنىڭ سالامەتلىكى تەكشۈرۈلگەن بولدى. ئونلارچە ئېغىر، ئۆزى سەزمىگەن ئېغىر كېسەللىكلەرنىڭ ئوتتۇرىغا چىقىپ ۋە ئۇلارنى قانداق قىلىش توغرىسىدا تېببىي مەسلىھەتلەر بېرىلگەن بولدى. بەزىلىرىگە دورىلار بېرىلگەن بولدى. شۇ دوختۇرلارنىڭكى ۋاسىتىسى ئارقىلىق. بەزىلىرىنىڭ قان تەكشۈرۈش نەتىجىلىرىنى، پۈتۈن قانلىرىنى تەكشۈرۈپ، نەتىجىلەرنى ئەكەپ بەرگەن، مۇنداق قىلىشىڭىز كېرەك دېگەن ئەھۋاللار بولدى. مۇشۇنىڭغا ئوخشىغان خىزمەتلەر بۈگۈنگە قەدەر مۇشۇ بىر يىل ئىچىدە مۇشۇ 16 تۈرلۈك خىزمەت تەرتىپلىك بىر شەكىلدە ئېلىپ بېرىلغان بولدى. خوش. ۋە ئۇنىڭدىن سىرت بەزى نۇقتىلار، ۋاسىتىلىق بولسۇن، ۋاسىتىسىز بولسۇن، بەزى جەمئىيەتلەر بار، مەسىلەن. خوش. كېلىپ، مەن ئۆزۈم تارقىتىپ كېلىمەن دەپ تۇيۇقسىزلا كېلىدۇ. ماڭا 10 ئائىلە چاقىرىپ بېرىڭ دەيدۇ. مەن نەق پۇل تارقىتىمەن دەيدۇ. چاقىرىپ بېرىمىز. ياكى بولمايدۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىشخانىغا كەلگەنلەر بولىدۇ. شۇ ئېھتىياجلىق كىشىلىرىمىزدىن. شۇلارغا تارقىتىپ بېرىدۇ، كېتىدۇ. ئۆزى كېلىپ. مۇنداق ئەھۋاللار بار. بۇلارنى بۇ يەرگە يېزىپ نېمە قىلىپ ئولتۇرمىدۇق. يەنى ئومۇمەن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، مانا شۇ بىر يىل ئىچىدە جەمئىيىتىمىز تەرىپىدىن قىلىنغان ياردەملەردىن بەھرىمەن بولغۇچىلارنىڭكى ئومۇمىي ئادەم قېتىم سانى، ئادەم قېتىم سانى 23413 كىشى ئادەم قېتىم سانىغا يېتىپتۇ بىر يىل ئىچىدە. خوش، خوش. ئاللا بەرىكەت بەرسۇن. ئەمدى بۇ قىسقىچە نېمە، ئەمدى بۇ پائالىيەتلەرنىڭكى، بۇ ياردەملەرنىڭكى روياپقا چىقىشى ۋە خەلقىمىزگە يەتكۈزۈلۈشىگە سەۋەب بولغان مەيلى تەشكىلاتلار بولسۇن، مەيلى شەرقىي تۈركىستان ئۇيغۇر قېرىنداشلىرىمىزدىن بولسۇن، مەيلى چەت ئەللىك قېرىنداشلىرىمىزدىن بولسۇن، مانا شۇ خىزمەتنىڭكى روياپقا چىقىشىغا سەۋەب بولغان شەخس ۋە تەشكىلاتلارغا بىز شەرقىي تۈركىستان مۇھاجىرەتتىكى قېرىنداشلىرىمىز نامىدىن رەھمىتىمىزنى بىلدۈرىمىز ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇلارنىڭ قىلغان شۇ خەير ساخاۋەتلىرىنى ئۆز دەرگاھىدا قوبۇل قىلىشىنى سورايمىز. ئامىن، ئامىن. كۆپتىن كۆپ رەھمەت. ھەقىقەتەن رەببىم بەرىكەت بەرسۇن، مەيلى بەرگۈچىلەرگە بولسۇن ياكى ۋاسىتىچى بولغان سىلەرگە بولسۇن، ئىنشاللا. سىلەر نۇرغۇن جاپا تارتىۋاتىسىلەر. ئەمدى بۇنىڭدا ئىلاۋە قىلساق بولامدۇ يا باشقا؟ خوش، خوش. ئەمدى ھازىر قېرىندىشىمىز نىزامىدىن تەمكىنى قېرىندىشىمىزنىڭكى ھازىر بىر يىللىق كۆكئاي ئىنسانىي ياردەم جەمئىيىتىنىڭكى قىلىۋاتقان پائالىيەتلىرىنى دەپ ئۆتتى. ئەمدى بۇ پەقەت بىزگە ھېلىقى رەسمىي يولدىن كەلگەن پروژە شەكلىدە. بۇ دەرنەك ئىشى خەلقىمىز ئويلىغاندەك ۋە بەزى قېرىنداشلىرىمىز ئويلىغاندەك مۇنداق بېسىپ قالغان دوللار بار، ئاينى تارقىتىپ تەييارنى ئىش قىلىۋاتىدۇ دەيدۇ. ئۇنداق ئەمەس. بىز مۇشۇ يىلنىڭ بېشىدا مۇشۇ قىلىۋاتقان پائالىيەتكە ئائىت مۇشۇنىڭغا تەۋە بىزدە 100 دوللار پۇلىمىز يوقتى. بىز پەقەت يىلنىڭ بېشىدا پۈتۈن خەلقىمىزنىڭ ئەھۋالىنى جەمئىيەت، شەخسلەرگە، يۇرت ئىچى ۋە يۇرت سىرتىدىكى قېرىنداشلىرىمىزغا پروژە شەكلىدە سۇندۇق. 10 دانە پروژە سۇنغان يېرىمىزدىن بىر قېتىم بىر نەرسە كېلىدۇ. يا كېلىدۇ، يا كەلمەيدۇ. بۇ قىلىنغان خىزمەت ھەممىسى مۇندا بىز يىلنىڭ بېشىدا كۆرمەي تۇرۇپ، تەۋەككۈل قىلىپ سۇنغان پروژىنىڭ نەتىجىسىدە بولغان ئىشلار. بۇ پەقەت بىزگە رەسمىي ھېسابتىن كېلىپ، رەسمىي ھېسابتىن خەلقىمىزگە ئورۇنلاشتۇرغان ئىشلار. بۇنىڭ سىرتىدا قېرىندىشىمىز دەپ ئۆتكەندەك، نۇرغۇن ياخشى، كۆڭلى ياخشى، ئىش قىلغۇسى بار قېرىنداشلىرىمىز كېلىپ، ماڭا 10 ئائىلە، 50 ئائىلىگە مۇنداق بىر نەرسە بارتتى، ياكى ئەرزاق بارتتى، ياكى پۇلۇم بارتتى دەپ چاقىرىپ بەرسەڭلار يا ئۆيگە بارىپ زىيارەت قىلساق دەپ، مۇنداق قىلىۋاتقان ئىشلار بار. مۇشۇ ھازىر مۇشۇ 23413 پەقەت بىزنىڭ رەسمىي يولدىن ئاختارغان، رەسمىي يولدىن قىلىپ بەرگەن قېرىنداشلىرىمىز. بۇنىڭ سىرتىدىمۇ نۇرغۇن قېرىنداشلىرىمىز، نۇرغۇن جەمئىيەتلەر ئۆزىنىڭ ئىسمىنى سىرتقا چىقىشنى خالىمايدىغان شەخس جەمئىيەتلەر كېلىپ، يەنە بۇ قېرىنداشلىرىمىز بىلەن مۇشۇ ماۋۇ ئېلاننىڭكى ۋاسىتىسى بىلەن كۆرۈشۈپ، نۇرغۇن قىلغان نەرسىلىرى، ياخشىلىقلىرى بار. بىز ئۇنى بۇ يەردە نېمىگە، رەسمىي نېمىگە نېمە قىلمىدۇق، دېمىدۇق يەنى. خوش، خوش. بۇ شەكىل، بۇ خىزمەت بۇ شەكىلدە بولۇۋاتىدۇ. بۇ دەرنەك، جەمئىيەت، كېچەن بىر قېرىندىشىمىز دەيدۇ، مۇشۇ كىچىك چەكمىچىدە 50 مىڭغا يېقىن سۈرىيەلىك بار دەيدۇ. سۈرىيەلىكنىڭ بىر دانە دەرنىكى يوق دەيدۇ. ئەمما ئۇيغۇرلار، ماشائاللا، سىلىنىڭ بىر كامال پاشا تۆت-بەش دانە جەمئىيىتىڭ باركەن ئەمەسمۇ دەيدۇ. شۇڭا بىزنىڭ دەردىمىز سۈرىيەلىكنىڭكىدىن جىق بولغانلىقى ئۈچۈن، ھەم بىزنىڭ دۈشمىنىمىز سۈرىيەلىكنىڭكىدىن چوڭراق دۈشمەن بولغانلىقى ئۈچۈن، بىزنىڭ ئەھۋالىمىز باشقىلارغا ئوخشىمايدۇ. مۇنداق دېگىلى بولمايدىغان، ئوتتۇرىغا چىققىلى نۇرغۇن، ئىچىمىزدە نۇرغۇن مەسىلىلەر بار. شۇڭا شۇنداق بولۇشى مۇمكىن دېدۇق. ئەمدى بىز باشقىلارنىڭ گېپىنى قاپقاپ، ئۆزىمىزنىڭ پائالىيەت مەسىلىسىگە كەلسەك، ھېچقانداق يەردە مۇنداق بېسىپ قويغان تەييار بىر ئىش يوق، قېرىنداشلار. مەسىلىنى مۇنداق يېنىككە بىر شەكىلدە چۈشىنىشنى ئۈمىد قىلىمىز. بۇ جەمئىيەت، جەمئىيەت، جامائەتچىلىك دېگەن بۇ پىلان، پروژە بىلەن ماڭىدىغان نەرسە ئىكەن. بىز مۇشۇنى قولىمىزدىن كەلگىنىنى قىلدۇق. قالغىنى رەببىم خەلقىمىزنىڭ رىزقى، قېرىنداشلىرىمىزنىڭ رىزقى. بۇ كەم، بۇنى نېمە قىلدى؟ بۇ 2020گە قارىغان چاغدا 20، 21دە، يەنە ئالدىنقى يىلى 1000 لىرالىق ياردەم قىلغان بولساق، بىز بۇ قېتىم 2000 لىرالىق ياردەم قىلدۇق. ئىنشاللا بۇ يىلمۇ دۇئا قىلىمىز. پروژىلەرنى رامىزانغا ھازىرلىق قىلىۋاتىمىز. رامىزان كېلىۋاتىدۇ. يۇرت ئىچى، يۇرت دىشى قېرىنداشلىرىمىز بىلەن ئالاقە قىلىۋاتىمىز. ئىنشاللا رەببىم يەنە 2023نىڭ ئايىغىدا بۇنىڭدىنمۇ ياخشى ئىش قىلىشقا ئاللا مۇيەسسەر قىلسۇن دەيمىز. ئامىن، ئامىن. دېگىنىڭىزدەك، ئەنە شۇنداق بەزى رەسمىيدىن سىرت يەنە نۇرغۇن ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمايدىغان قېرىنداشلىرىمىز كەپ قىلدى دېدىڭىز ئەمدى. ھەممىسى رەببىمنىڭ ھېسابىدا ئوچۇق يېزىلىدىغانلىقى، ئەجىرگە ئېرىشىدىغانلىقى ئېنىق. ئەمدى مەيلى ئاباي دېگىنىمدەك ھەم بەرگۈچى، ھەم ۋاسىتە بولغۇچى سىلەرگە رەببىم ئىنشائاللا تېخىمۇ بەرىكەت بەرسۇن، تېخىمۇ بەك بىر كۈن بولسىمۇ بۇ خەلقىمىزنىڭ بۇ موھتاجلىقتىن ئەڭ ئالدىدا ئەڭ ئارزۇيىمىز بۇ موھتاجلىقنىڭ، بۇ ئېھتىياج بولىدىغان ئەھۋالدىن بىر كۈن بولسا بالدۇر قۇتۇلۇشنىڭكى يوللىرىنى، قۇتۇلۇشقا نېسىپ قىلىشىنى رەببىمدىن تىلەيمىز، ئەلۋەتتە. ئەمدى بىراز يەنە ئاچقان بولساق، ئەمدى قىسقا شەكىلدە قىلدىڭىز. مۇشۇ 460 يېتىمنىڭ مەسىلىسىنى تىلغا ئالدىڭىز ئەمدى. مەيلى، كىم جاۋاب بەرسە مەيلى. بۇ، ھەم بۇ تىلغا ئېلىنغانلارنىڭ ھەممىسى تۈركىيەنىڭ، ئومۇمىي تۈركىيەنىڭ ئىچىدىكىمۇ ياكى پەقەت مۇشۇ ئىستانبۇلدىكىلا خەلقىمىزنىڭ مەسىلىسىمۇ؟ بۇ 460 يېتىم بالا قانداق، ھەممىسى ئاتا-ئانىسى يوق شەكىلدىكى بالىلارمۇ؟ بىراز بىر مۇشۇ يېتىم بالىلار ھەققىدە ئەمدى يېتىم بالىلارنىڭكى مەسىلىسىگە كەلسەك، 460 يېتىم بالا بىزنىڭكى مانا شۇ يېتىم بالىلارغا قارىتا شەرتلىرىمىز بىراز ئېغىر، ھەم بۇ مەسىلىگە ئىنچىكە قارايمىز. بۇ يېتىم، بىزلەر باشقا يەرگە پروژە سۇنغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە، يېتىم دېگەن گەپ شەرئەن، شەرىئىتىمىزنىڭكى تەرىپى بويىچە دادىسى ئۆلۈپ كەتكەن، بالاغەتكە يەتمىگەن بالىلارنى يېتىم دەپ قارىلىدۇ ئەمدى. خوش، خوش. بىز بۇنى ئاڭلاتقان ۋاقتىدا قارشى تەرەپكە، ئۇيغۇرلارنىڭ ئىچىدە يېتىم بالىلار بولسا، مەن كەپىللىك قىلىمەن، كەپىللىككە ئالىمەن دېگەنلەرگە، بىزنىڭ ئارىمىزدا دادىسى يوق بالىلار بار. دادىسى تۈرمىدە، ئانىسى بىلەن ياشايدىغان ۋەتەننىڭ ئىچىدە. ياكى بولمايدۇ، دادىسىنىڭكى ھاياتمۇ ئۆلەكلىكىنى بىلمەيدىغان. ياكى بولمايدۇ، ئاتا-ئانىسى ۋەتەندە قالغان. ئۆزى مەيەردە. ئۆزى مەيەردە ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ يېنىدا ياكى چوڭ دادىسىنىڭ يېنىدا قاپ قالغان. مانا شۇنىڭغا ئوخشىغان نەچچە تۈرلۈك بالىلار بار. بۇنىڭ ھەممىسىنى بىز ئۇلارغا ئاڭلاتقاندىن كېيىن، تامام، بۇلارنىڭ ھەممىسى يېتىم ھۆكمىدە مۇئامىلە قىلساق بولىدىكەن دەپ قانائەت تاپقاندىن كېيىن، بۇلارغا يېتىم ئىسمى بىلەن مۇئامىلە قىلىپ، بۇ 460 يېتىم دېگىنىمىز ئومۇمىي ئاشۇ يۇقىرىدا ئېلىپ ئېيتقاندەك ئۈچ-تۆت تۈرلۈك بالىلارنىڭكى ئومۇمىي سانى. ئەمدى بۇنىڭ ئىچىدە مەيلى مەدرىسىدە ئوقۇسۇن. سىرت يەنە. ھە. ما ئۇنىڭدىكى ما شۇ 460نىڭكى نېمىسىدە ئەمدى قانداق دېسەڭلار، بۇلار بۇ پروژىنى تەستىقلىغاندىن كېيىن ئۆزى كېلىپ، بالىلارنى كۆرۈپ، ئائىلىلەرنى زىيارەت قىلىپ، تەكشۈرۈپ، قانائەت قىلغاننىڭ ياقى بۇ پروژىنى تەستىقلاپ، بالىلارغا ھەر ئايلىقىغا 50 دوللاردىن ھەر ئايلىقىغا 3 ئايدا بىر قاتار ئەۋەتىدىغان قىلىپ، مۇشۇنداق بىز كەپىللىككە ئالىمىز بۇلارنى دەپ. بۇ شەكىلدە ئۇ بالىلار خاتىرجەم بىر شەكىلدە ئوقۇشنى ئوقۇسۇن. مەيلى قۇرئان كۇرسىدا بولامدۇ، مەيلى مەدرىسىدە بولامدۇ، مەيلى ھۆكۈمەتنىڭ مەكتىپىدە بولامدۇ، مەيلى ياتاق كۇرسلاردا بولامدۇ. ئەڭ مۇھىم ئوقۇشتىلا بولىدىكەن، خاتىرجەم شۇلار بىر تۇرمۇشىنى تۇرمۇش قىلسۇن دېگەن ئاساستا ھەر بىر بالىغا ئايلىق 50 دوللاردىن. دوللار دېگىنىڭىزگە قارىغاندا، بۇ جەمئىيەت تۈركىيەدە ئەمەس، باشقا دۆلەتتىكى جەمئىيەت. باشقا دۆلەتتىكى. ھە. باشقا ئۇمۇ شۇ ياردەم جەمئىيەتلىرى سىلەر؟ ياردەم جەمئىيەتلىرى. بىزلەر بىلەن بىزنى ماۋى ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتىنى ئىزدەپ كېلىپ، بىزلەر بىلەن كۆرۈشۈپ، بۇ ھەقتە پروژە تەلەپ قىلغاندىن كېيىن، بىز ئۇلارغا ئەھۋالنى ئاڭلاتقاندىن كېيىن، پروژە تەلەپ قىلىپ سۇنىمىز، تەستىقلاپ كەلگەن ياردەملەر. ئۇلار ئىشنىڭ ئۈستىدە تۇرۇپ ئۆزى تارقىتىپ بېرىپ بىردىن. ھەتتا بەزى تەشكىلاتلار تۈركىيەگە كېلىپ، مەخسۇس شۇ ئىش بىلەن كېلىپ، 15 كۈنگىچە شۇ ئىشنى تۈگىتىپ كەتكەن نېمىلەر بولدى. مەيلى ئۆيلەرگە بېرىپ زىيارەت قىلىپ، ئائىلىلەرنى كۆرۈپ، كۆزى بىلەن يېتىم بالىلارنى كۆرۈپ، قانائەت قىلغاندىن كېيىن، تامام، ما ئىشنى قىلدۇق دەپ، ئاندىن كېيىن پۇلنى تارقىتىپ بېرىپ ئائىلىلەرگە. مۇشۇنداق ئىنچىكىلىك بىلەن قىلغان ئىشلار بولدى. تۈركىيەنىڭ ئومۇمىيمۇ، ئىستانبۇلدىكى؟ ياق، بۇ تۈركىيەنىڭ ئومۇمى. ھەتتا بىزنىڭ يېتىم بالىلاردىن قەيسەرىدە، نېمىدە، كونيادا، باشقا شەھەرلەردىن، مەسىلەن، ياردەم ئالىدىغان يېتىم بالىلارمۇ بار. تۇل ئايال مەسىلىسىنى ئاباي سىز 300 نەپەر تۇل يولدىشى تۈركىيەدە ما ئاياللارغا ياردەم قىلىۋاتىدۇ دەپ، ئۇنىڭدىن سىرت 302 دېگەن ئادەم 600 نەچچە تۇل دېگەن گەپمۇ بۇلار؟ ياكى؟ بۇ تۇل، 600-700گە يېقىن تۇل قېرىنداشلىرىم، يەنى يولدىشى يوق تۇل دېسەك بەك سەت تۇرىدىكەن ئۇيغۇرچىسىغا. مۇشۇ 600-700گە يېقىن يولدىشى يوق قېرىنداشلىرىمىز بار. بۇرۇن بىر 500گە يېقىن بارتتى، بۇ قېتىمدا شۇ 150-200گە يېقىن قېرىنداشلىرىمىز قېتىلغان بولدى. بۇ ھېلىقى يولدىشى يوق. يولدىشى يېنىدا يوق يەنى. ياكى ئۆلۈپ كەتكەن، ياكى يا ئۆلۈپ كەتكەن، يا تۈرمىدە، يا ئاۋروپاغا قېچىپ كەتكەن. بەك ھەقىقەتەن بۇ ۋىجدانسىزلىق، بۇنداق ئەھۋالدىكى قېرىنداشلىرىمىزدىن شۇ 600-700گە يېقىن قېرىنداشلىرىمىز بار. بەلكىم بۇنىڭدىن باشقا بولۇشى مۇمكىن، ئەمما بىزگە ماۋىلالغا كېلىپ، تىزىملىتىپ، بىزدىن ياردەم ئالغان قېرىنداشلىرىمىزنىڭ ئەھۋالى بۇ. بۇنىڭ ئىچىدىن ھېلىقى مەلۇم، ھېلىقى ئىشلەۋاتقان، مۇندا نورمال ئاتېليەلەرگە بېرىپ، 1500، 2000 لىرا ئەتراپىدا ئىشلەۋاتقان قېرىنداشلىرىمىز بار. ئەمما يېنىدا بىراز ئالدىدا پۇل يەتمەيدۇ-دە تۈركىيەدە. يېنىمىز دېگەندەك، مۇندا كىچىك بالىلىرى بار، 3 ياشتىن 10 ياشقا قەدەر كىچىك بالىلىرى بار، ئىشلەش ئىمكانى بولمىغان قېرىنداشلىرىمىزمۇ بار. بۇ ياردەمنى بىز بىرىنچى قاتاردا يولدىشى يوق، يولدىشى ئۆلۈپ كەتكەن ياكى ۋەتەندە تۈرمىدە قالغان. بىرىنچى قاتاردا بۇ قېرىنداشلىرىمىزغا، ئاساسلىق ياردەمنى بۇ قېرىنداشلىرىمىزغا قارىتىمىز. خوش، خوش. ئۇنىڭدىن كېيىن باشقا ئېھتىياجلار قاتار بويىچە كېلىدۇ. چۈشەندىم. ياشانغانلار مەسىلىسىنى دېدۇق. ئەمدى جەمئىيەت ھەقىقەتەن مەن ما نېمىگە قارىسام، يەنى بۇنى ئەگەردە ئىقتىسادىي نېمىگە، پۇلغا ئايلاندۇرسىمۇ، پۇلغا ئايلاندۇرسىمۇ ھەقىقەتەن ئادەتتىكى مەسىلەن، كارت، بىم كارتى، 101 كارتى دېگەندەك، شۇ كارتنىڭ تارقىتىلغان نەرسىنى 335 لىرا قىممىتى 3140. شۇنداق ھېسابلاپ باقسام، 1 مىليون لىرادىن جىقراق ئاشىدىكەن مەسىلەنگە، بىر يىلنىڭ ئىچىدە قىلىنغان نەرسە. ئۇنىڭدىن باشقا نۇرغۇن نەرسىلەرنى تىلغا ئالدىڭلار ئەمدى. كىيىم-كېچەك، قىشلىق نەرسىلەر، ئەمدى يەنە ئىلاۋە قىلىدىغان. مەسىلىلەرنى. مەسىلەن، بۇ كېسەل مەسىلىلىرىگە نېمە قىلساق، كېسەلدە ئەمدى بىزنىڭ ھېلىقى ماددىي، مەنىۋى كېسەللىرىمىز بولىدىكەن. بىز ھېلىقى ھازىرچە ھېلىقى ماۋۇ ماددىي كېسەل بولغانلارغا ياردەم قىلىپ كەلدۇق. ئەمما مەنىۋى كېسەللەرنى ئۇنى بىز ھېلىقى بىر تەرەپ قىلالمايدىكەن. شۇڭا تورلارغا چىقىۋېلىپ، ئۆيدە يوققاندىن قازناق كىيىپ ئولتۇرۇپ، ئاشۇ يوققاندىن چىقماي ئولتۇرۇپ، خەقنى تىللايدىغان، يولدىشى يوق بىچارە قېرىنداشلىرىمىزنىڭ ۋەتەن دەردى، بىر ئائىلە دەردىدە، ئىستانبۇلچىلىقتىكى قىيىنچىلىقتا تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىزغا مەلھەم بولۇش ئەمەس، بۇلارنى تۇل خوتۇن، ئۇ بۇ، بۇلار بېقىپ سېمىپ كەتتى، ئەرگە تەگكۈلۈك نېمە دەيدىغان ھاقارەتلەرنى قىلىپ ئولتۇرىدىغان نۇرغۇن مەنىۋى كېسىلى بار قېرىنداشلىرىمىز بولىدىكەن. بۇلارنى پەقەت بىز ئاللاغا ھاۋالە قىلدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلەر ياخشى گەپ قىلىڭلار، ياخشى ئىش قىلىڭلار، ياخشى گەپ قىلالمىساڭلار، ئۇندا ئاغزىڭلارنى يېمىپ تۇرۇڭلار، شۇمۇ ئۆزى ئىبادەت دېگەن. قېرىنداشلىرىمىزغا، مەنىۋى كېسىلى بار قېرىنداشلىرىمىزغا بۇ ياردەم دېگەن ئىنسانىي ياردەم. ئىنسانىي ياردەم دېگەننىڭكى ئاق تەنلىكى، قارا تەنلىكى، ئۇ يەرلىكى، بۇ يەرلىكى، ئۇچىسى، بۇچىسى، چوڭى، كىچىكى، ئۇرۇقى، سېمىزى بولمايدۇ. بۇ ھېلىقى دۆلىتى بارلارمۇ قىلىدىكەن بۇ ئىشنى. ئەلبەتتە دۆلىتى يوقتەك، بىزنىڭ، بۇلارمۇ بىز ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا ئوخشاش خەقتىن بىر نەرسە ئېلىشنى ئۆزىگە نومۇس دەپ بىلىدىغان، بۈگۈنكى قىيىنچىلىقتىن سەۋەب ئوتتۇرىلىقتا قېلىۋاتقان قېرىنداشلىرىمىزغا قولىمىزدىن كېلىشىچە ياردەم قىلىۋاتىمىز. بۇ قېرىنداشلىرىمىزنىڭمۇ قولىدىن كېلىشىچە بىرەر جەمئىيەت بولسۇن، جامائەت بولسۇن، شەخس بولسۇن، بىرەردىن يېتىم بالىغا بولسۇن، بىرەردىن يولدىشى يوق قېرىنداشلىرىمىزغا ئىگە چىقىپ، ما تۈركلەردىمۇ مۇنداق ئائىلە دوستى دەيدىغان گەپلەر بولىدىكەن، خىرىستىيان، يەھۇدىيلارنىڭ ئىچىدىمۇ باركەن بۇ ئادەتلەر. ئەلبەتتە، ما ئۇيغۇر مۇسۇلمانلارغا ئوخشاش مۇنداق دۇنياغا ئىز سالغان شانلىق تارىخىمىز بار بىر مىللەت. بىرەردىن يېتىمغا، بىرەردىن قېرىنداشلىرىمىزغا ئىگە چىقسا، ھېچنېمە بولمايدۇ. بۇنىڭدىن كېيىنكى مەسىلىلەرنى قول-قولچە مەسىلىلەرنى ھەل قىلىش تەرەپدارى بولۇپ تۇرۇۋاتىمىز. ئاللا ھەممىمىزنىڭكى بۇ مەسىلىلەر ئۈستىدە ياردەمچىسى بولسۇن. كېسەل دېگەن گەپ، ئىشلەش ئىمكانى يوق. ھەتتا نۇرغۇن قېرىنداشلىرىمىز ئىستانبۇلدىكى ھاۋادىن مەقسەت، يەنە پۇتى ئاغرىيدىغان، يەنە بېقىنى ئاغرىيدىغان، نورمال ئىشلەش ئىمكانى يوق نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار. بىز مۇشۇلارنىڭ كېسەللىرىگە ئازراق بولسىمۇ مۇشۇلارغا ياردەمچى بولۇشقا تىرىشتۇق. چۈنكى مۇھاجىر دېگەننىڭكى ئىسمى ئۈستىدە مۇھاجىر، بۇنىڭ ئېغىزغا دېگىلى بولمايدىغان نۇرغۇن قىيىنچىلىقلىرى بولىدىكەن، نۇرغۇن كېسەللىكلىرى بولىدىكەن. مۇشۇنىڭغا ھەر بىرىمىز قولىمىزدىن كەلگەنچە ياردەملەشسەك دەيمىز. خوش. ئەمدى، مەسىلەن، مۇشۇ تۈركىيەدىمۇ مەسىلەن، مانا تۇل، يولدىشى يوق ھەمشىرىلىرىمىز توغرىسىدا بەزى گەپلەر بولدى. مەسىلەن، بۇ قېتىم مەن ئۆزۈم ئۈستىدە تۇرغان بىر مۇشۇ پروژىنىڭكى نېمىسى، ئۆزۈم ئىشخانىدا ئولتۇرۇپ تارقىتىپ قىلغان پروژىنىڭ نېمىسىنى دېسەم، بۇ جەرياندا بىز ئىنچىكىلەش جەريانىدا 21 ئايالنىڭكى، بىزدىن ئېرى بار 21 ئايالنىڭ مەن تۇل خوتۇن دەپ تۇرۇپ ياردەم ئېلىۋاتقىنىنى بايقاپ قالدۇق. بايقىدۇق. بۇلارنىڭكى نېمىسىنى قالدۇرۇۋەتتۇق. ئىسمىنى. بۇ قېتىمقى ئىككىنچى، ئۈچىنچى قېتىملىق بۇلارنىڭ يېتىم بالىلىرى بار. يېتىم بالىلىرىنىڭكىنى بەردۇق. دادىسى يوق بالىلىرى بار. ئەمما ئۆزىنىڭكىنى قالدۇرۇۋەتتۇق. ياكى يېتىم بالىلىرى يوق، ئۆزىنىڭ ئېرى بار، بۇ يەردە تۇرمۇش قۇرغان. ئەمما مېنىڭ ئېرىم يوق دەپ تۇرۇپ، ھېلىقى ئايال كىشى ئېرىم يوق دېسە، تالاق بولاپ كېتىدىغان ئىش بولمىغانىكەن. شەرەپ. ياق، مەن تۇل خوتۇن دەپ ياردەمنى ئېلىۋېرىدىغان گەپكەن. بۇ ئىنساننىڭكى يۇقىرىدا ئىنتىلاقارىم دەپ ئۆتكەندەك، شەخسنىڭ ئۆزىنىڭكى ۋىجدانىغا باغلىق بىر ئىشكەن. شۇڭا بۇ قېتىمقى بىر قېتىملىق پائالىيەتتە، ياردەم پائالىيىتىدە 21 ئايالنى بايقاپ چىققان بولدۇق. چۈنكى تارقىتىش جەريانىدا ئاز تولا سۆھبەت بولىدۇ. گەپ سورايمىز بۇ جەرياندا. بۇ نېمىگە دالالەت قىلىدۇ دېسەك، يەنى خەلقىمىزنىڭكى ئەخلاقىي تەرەپتىن بۇ نۇقتىغا تېخىمۇ بەك ئەھمىيەت بېرىشىنى، خوش، خوش. ۋە ھەقسىز نەرسىلەرنى، باشقىلارنىڭ ھەققىگە كىرمەسلىكنىڭكى تېخىمۇ بەك مۇھىم ئىكەنلىكىنى، بۇ يەرگە كەلگەن نەرسىلەر زاكات، سەدىقە ۋە ئۇندىن باشقا خەقنىڭكى شۇنىڭغا ئوخشىغان بىر ھېلىقى ھەقسۆيەر ياكى ساخاۋەتچى قېرىنداشلىرىمىزنىڭكى ياردەملىرىدىن ئىبارەت بىر نەرسىلەر. خوش، خوش. ئەمدى ياردەم مەسىلىسىگە كەلسەك، ياردەم ئالغۇچىنىڭكىمۇ بىر مۇنچە شەرتلىرى بولىدۇ. ئۇلارمۇ ئۆزىنىڭكى ئېھتىياجىغا كۆرە ئالسا، ئۇ ۋاقتىدا توغرا بولاتتى. ئەمما يولدىشى بار ئايال، مېنىڭ يولدىشىم يوق دەپ تۇرۇپ كېلىپ، ياردەم ئالغانلىقى. گەرچە بۇ پۇل جىق پۇل بولمىسىمۇ، 200 دوللار پۇل ئىستانبۇلدا ھازىر 2700 TL پۇل بولاپ قالدى. مىسالغا. بۇ پۇلنى ئېلىش بىلەن باشقا تېخىمۇ بەك ئېھتىياجلىق باشقا ھەمشىرىلىرىمىزنىڭ ھەققىگە كىرىدىغان گەپ. مەسىلەن، بۇندىن كېيىن بىز تېخىمۇ بەك دىققەت قىلىمىز ئەمدى. چۈنكى بىر قېتىمدا 21 ئايالنى كەشىپ قىلىپ چىقتۇق. خوش. ھەتتا يېتىم بالىنىڭكى نېمىسى تىزىملىكىدە دادىسى بار بالىنى كەشىپ چىقتۇق. قالدۇردۇق شۇنى. يەنى بۇنىڭغا ئوخشىغان مەسىلىلەردە خەلقىمىز دىققەتلىك بولۇشى كېرەك. ئىككى تۆت تال پۇلنى دەپ، ئېھتىياجى بار قېرىنداشلىرىمىز ئۆزىنى بۇنىڭغا ئوخشىغان ھالاكەتلەرگە ئاتماسلىقى كېرەك. خوش، خوش، خوش. مۇشۇنىڭغا ئوخشىغان مەسىلىلەرگىمۇ كۆز ئالدىمىزدا ئۇچرىتىپ نېمە قىلغان بولدۇق. مۇشۇ يەردە يەنە بىر بۇ مەسىلىدە مانا قېرىندىشىمىز ئەھۋالنى ئىزاھ قىلغان بولدى. ئەمما مەن بىر مەسئۇل بولۇش سۈپىتىم بىلەن بەزەن گەپنى ھېلىقى، ھەممە نەرسە مۇنداق ئوچۇق، شەپپاپ بولۇشى لازىمچۇ. ئەمدى 21 دانە قېرىندىشىمىزنى دەپ ئۆتتى. بۇ ھېلىقى دەسلەپتە ھېلىقى ياردەمگە تىزىملاتقان ۋاقتىدا ئەمەلىيەتتە تۇل. ئەمما بىزدە ما ئۇيغۇر جەمئىيىتىدە ھېلىقى مۇنداق تېز ئاجرىشىپ، تېز توي قىلىدىغان ئىشلار بەك جىق بولىدىكەن. بۇ بولغانلىقى ئۈچۈن ھېلىقى ۋەتەندە ئېرى تۈگەپ كەتكەن بولغان قېرىنداشلىرىمىزمۇ ھازىر ھېلىقى بەزەن توي قىلىدىغان ئىشلار، بەزەن ئۆز ئالدىغا نىكاھ ئوقۇۋالىدىغان ئىشلارمۇ چىقىپ كېتىگلىك. شۇڭا بىزگە دەسلەپ يازدۇرغان ۋاقتىدا ئەمەلىيەتتە يولدىشى يوق. باقسا ئىككى، ئۈچ بالىسى بار. بۇ مەلۇم زاماندىن كېيىن توي قىلىۋالغلىق. توي قىلىۋالغىنىنى بىزگە مۇنداق توي قىلىۋالغان چاغدا دېمەيدۇ. يا ئاجراشقاندا دېمەيدۇ. ئانا بۇرۇنقى لىستى بويىچە ئوقۇپ كېلىپ كېتىگلىك. بەلكىم ھېلىقى ما تۈركنىڭ بىر گېپى بار، ھېلىقى بىر سېۋەت ئالمىنىڭ ئىچىدە بىر ئىككى دانە سېسىغى چىقىدۇ دەيدىغان. ئەمدى بىزدە ئاشۇنداق بىر ئىككى تال ئالما بولۇشى مۇمكىن. ئۇنى نېمە قىلغان تەقدىردە، جىق ئىشلىرىمىز ھېلىقى بىزنىڭ ما نىكاھ پىرىنسىپىمىز ھېلىقى ھەممە ئادەم ئۆز ئالدىغا ئىش قىلىۋالىدىغان، بولمىسا مۇشۇ يەردە ئالىملار بىرلىكى قېرىنداشلىرىمىز بار، ھەر ھەپتىلىك مەسىلىلەرنى ھەل قىلىپ، ئاجرىشىدىغاننى ئاجراشتۇرۇپ، نىكاھ ئوقۇيدىغاننى ئوقۇپ كېلىۋاتىدۇ. يەنە مۇيەرگىمۇ كەلمەيدىغان، مۇنداق ئارقا كوچىلاردا، ئۆيلىرىدە مۇنداق نىكاھ ئوقۇۋالىدىغان بەزەن قېرىنداشلىرىمىز بولغانلىقى ئۈچۈن، بۇ گەپنى ئوتتۇرىغا چىقسام، ما مېنىڭكى كېلىۋاتقان نېمەم توختاپ قالىدۇ دېگەن. يەنى بۇ نېمىدىن كېلىپ چىققان نەرسە دېسە، ھېلىقى، بۇ قىيىنچىلىقتىن. ئەگەر مەسىلىلىرىمىزنى تېگىدىن ھەل قىلالىغان بولساق، پۈتۈن قىيىنچىلىقلار سورۇنسىز بىر شەكىلدە ھەل بولغان بولسا، بۇ مەسىلىلەرمۇ ئوتتۇرىغا چىقمىغان بولاتتى. بۇ ئەمدى بۇرۇن بىزگە يازىدىغان ۋاقتىدا بىزمۇ سوراپ، تەتقىق قىلىپ، بەزەنلىرىنى تەكشۈرۈپ يازىمىز. ئەمدى ئۇ ھېلىقى كىم نەدە ئىستانبۇلدا 100 ئايالدىن قانچىسى توي قىلدى، قانچىسى نېمە قىلدى دەپ ھەر كۈن تەكشۈرۈشكە ئىمكانىمىز بولمىغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇ بىر يىللىق مەلۇمات دېگەندە، 5-10 دانە، 10، 20 دانە قېرىنداشلىرىمىز، بۇ نورمال ئەھۋال. بۇنى قېرىنداشلىرىمىزنىڭكى بۇ مەسىلىنى توغرا ئاڭلىشىنى، توغرا چۈشىنىشىنى ئۈمىد قىلىمىز. ئىنشائاللا، بۇنىڭدىن كېيىن تېخىمۇ ياخشى بولۇپ كېتەر. يولدىشى يوق قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسى توي قىلىپ بولسا، قانچىدىن توي قىلسا ئىسلامىيەتتە جائىز بولغان يول ئىچىدە نېمە ئىش قىلسا، ئۇنىڭغا شەرىئەتىمۇ يول قويغانلىق. بولسا قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسى ياخشى بىر ئائىلە تۇرمۇش قۇرۇپ كەتسە، بىز ئۇنىڭدىن خوش بولىمىز. بولاپ كەتسە، پېقىر، قىيىنچىلىق، ئائىلە ئىچى قالمىسا تېخى ئىككى يېتىۋالساق مەيلى، باشقا ئىش قىلارمىز ئۇ چاغدا. شۇ ما مەسىلىنى توغرا چۈشىنىشنى ئۈمىد قىلىمىز قېرىنداشلارنىڭ. كۆپ رەھمەت. ناھايىتى قىزىق مىساللار بىلەن. ئەمدى ماۋۇ مەسىلىلىكى، نۇرغۇنلىرىمىز ئەسلىدە دىنىمىزدىمۇ ئەمەلىيەتتە ھەقىقىي نۇرغۇن موھتاجلار سوراشتىن خىجىل بولغانلىقى ئۈچۈن سورىمايدۇ. سىلەر كەلمىگەن نۇرغۇن موھتاجلار بولۇشى مۇمكىن. سىلەر جەمئىيەت بولۇش سۈپىتىڭلار بىلەن شۇ يەرگە بېرىپ، سىلەر ئەھۋالنى ئېيتىشقا، بۇنىڭغا ئۆزىنىڭكى نېمىسى خالىمىغان، بۇنىڭغا بېرىشنى خالىماي، قىيىنچىلىقتا ياشاۋاتقان بۇنداق قېرىنداشلىرىمىزنى، ئائىلىلەرنى دېگەندەك، بۇنى سىلەر جەمئىيەت بولۇش سۈپىتىڭلار تەكشۈرۈپ، بۇلارغا تەشەببۇسكارلىق بىلەن ياردەم قىلىدىغان بىر ئەھۋاللارمۇ بولدىمۇ ياكى پەقەت سىلەرنىڭ ئىشىكىڭلارنى چەككەنلەرگىلا ياردەم قىلىۋاتامسىلەر؟ ئەمدى بىز بىر جەمئىيەت بولۇش سۈپىتىمىز بىلەن، سىلەر دېگەندەك، ھېلىقى بىزنىڭ ئالدىمىزغا كېلىپ، مۇنداق ئېھتىياجىم بارتى دېيىشنى خىجىل بولغان ياكى تارتىنغان كىشىلەرنى ئىزدەپ تېپىپ قىلىپ بولالمايمىز ئەمدى. خوش. ئەمما ئۇ ياندىن بۇ ياندىن، مەسىلەن، ياكى شۇ قېرىنداشلىرىمىز ئايرىم، مەن شۇ يەرگە بېرىشقا خىجىل بولغانتىم دېگەن قېرىنداشلىرىمىز بولسا، ئۇلار ئايرىم كۆرۈشۈپ، مەسىلىسىنى ھەل قىلىپ، ياردەمچى بولاپ، ھەتتا ئۆيىسىگىچە يەتكۈزۈپ بېرىدىغان نەرسىلىرىمىز بولسا يەتكۈزۈپ بېرىپ، تامام، سىز كەلمەڭ ئۇ زامان دەپ، مانداق قىلغان ئەھۋاللىرىمىز بولدى ئەمدى. مەسىلەن، ياكى بولمايدۇ، باشقىلار ئارقىلىق پالانچى مۇنداق مۇنداق ئادەمتى، مۇنداق ئائىلىتى، يا كېسەل بولۇپ قاپتۇ، ئۇلار مۇ يەرگە كېلىشتىن ئۇيىلىدىكەن، ماشۇلارغا بىر ياردەم قىلىپ قويساڭلار دېسەك، ئۇنى بىز ئىھمال قىلمىدۇق. قولىمىزدىن كېلىشىچە، مانا، كۆپىنچە ھالەتتە ماشىنىغا باسىدىغاننى بېسىپ، ئۇنى ياق گۇرۇژ بولامدۇ، نېمىگە ئېھتىياجى بولسا، ھەتتا ماددىي تەرەپتىن نەق بىر نەرسە قىلىدىغان ئىش بولۇپ قالسىمۇ، بىز بېرىپ ياردەمچى بولۇپ قىلغان ئەھۋاللار بار. شۇڭا بۇ يەردە بىز ھېلىقى ئېھتىياجى بار قېرىنداشلارنى داۋاملىق دەيمىز كەلگەنلىكىمۇ. كېلىپ ئۆزى يۈزتۇرانە بىز بىلەن ئايرىم ئەھۋالنى ئېيتسا، ئايرىم بىر مۇناسىپ بىر ۋاقىتتا كېلىپ، بىز قولىمىزدىن كېلىشىچە ياردەمچى بولىمىز. ئۇ تەشكىلات شۇ خەلقىمىز ئۈچۈن، خەلقىمىزگە خىزمەت قىلىش ئۈچۈن قۇرۇلغان. بىز خەلقىمىزگە خىزمەت قىلىش ئارقىلىق ئۆزىمىزنى بەختلىك ھېس قىلىمىز. خوش، خوش، خوش. بۇ مەسىلىدە ئەمدى ھېلىقى بىز مۇنداق دۆلەتنىڭ كادىرى ئەمەس ئەمدى. 8 سائەت ئىشلەپ بولسا، ئۇنىڭدىن كېيىن ئۆيگە كېتىپ، تېلېفوننى ئېتىپ، مۇنداق ئۆيدىكى بالىلار راھەت ياشايدىغان مۇنداق كادىر ئەمەس. 24 سائەت ئوچۇق. بىزنىڭ تېلېفونىمىز 24 سائەت ئوچۇق. ھازىر تور دۇنياسى، ما ھازىرقى ئاياللار، ئېھتىياجى بار قېرىنداشلار، ما ھېلىقى 25 سائەت، 30 سائەت تېلېفون ئىشلىتىدىغان شەكىلدە يەنى. ئۇنداق ئۇقالماي قالغان، مەخپىي قالغان ئىش يوق. بىز ھەممىسىگە دەيمىزكى، خاپا بولدۇم، خىجىل بولدۇم دېگەن گەپنىڭ كىمگە پايدىسى بار؟ دەيمىز. خاپا بولغان ئادەمنىڭ ئۆزىگە پايدىسى بارمۇ بۇنىڭكى؟ بىزگە پايدىسى بارمۇ؟ يوق. شۇڭا قانداق گەپ بولسا، 24 سائەت تېلېفونىمىز ئوچۇق، كېلەلىسىڭىز ئەينى ئىشىكىمىز ئوچۇق، كېلىڭ. كېلەلمەي قالغان قېرىنداشلىرىمىز بولسا تېلېفون قىلىڭ، ئۆيىڭىزگە قەدەر ئېلىپ بېرىمىز. ئەمما مەسىلىنى تەپسىلىي بىر شەكىلدە دېگەن ۋاقتىمىزدا بىز بۇنداق ئىقنا قىلارلىق بىر شەكىلدە بولغان ۋاقتىمىزدا، بىز سىزگە ياردەم قىلىشىمىز دەپ، مانا ھاجىم بىلەنمۇ قانچىلىغان ئۆيلەرگە بىللە باردۇق، باشقا قېرىنداشلىرىمىز بىلەن بارىمىز. بىز مۇشۇ يەردە قايسى ئۆيدە نېمە ئىشلار بار، جىق نەرسىلەردىن، ھەممىدىن تولۇق بولالمىسىمۇ، ئەمما مەلۇماتىمىز بار، خەۋىرىمىز بار. بەزەن ئايال قېرىنداشلىرىمىز بار، ئۆيمۇ ئۆي چۆگىلىپ، ئەھۋاللارنى ئىگىلەپ، بىزگە مەلۇمات يەتكۈزىدىغان قېرىنداشلىرىمىز بار. بۇ شەكىلدە ھازىرغىچىلىق مۇنداق قىيىنچىلىق قالدى دەيدىغان بىر ئەھۋال يوق دەپ قارايمىز. چۈنكى بىز ھەتتا، مەسىلەن، قەيسەردە بەزى قېرىنداشلىرىمىز بار، مەشەكى تېخى بىز بىلەن كۆرۈشمەكلىك، ئەمما 2 يىلدىن بېرى ياردەم ئېلىۋاتقان قېرىنداشلىرىمىز بار. مۇشۇ يەردىمۇ تېخى ماۋۇ ھىلال قايسى كوچىدا ئۇقمايدىغان قېرىنداشلىرىمىزمۇ ياردەم ئېلىۋاتقان قېرىنداشلىرىمىز بار. بىز بەزىنى ۋاسىتىلىق، بەزەن ۋاسىتىسىز قىلىمىز. بۇدا مەسىلەن، ما يەردىكى يېزىشنى خالىمىدۇق. بىر قېرىنداش، يەتتە دانە كېسەل بىر قېرىندىشىمىز بار، ئۇزۇن زاماندىن بېرى يېتىۋاتقان. مۇشۇلارغا بىز بىر ئاكىمىزنىڭ نېمىسى، تەۋسىيەسى بىلەن بىز ئايدا 2,5 لىرادىن بىر تۈرك قېرىنداشلىرىمىزدىن مائاش باغلىدۇق. بۇلارنىڭ ئۆيلىرىگە ياتىدىغان كارىۋات، ماڭىدىغان موتودىن، چاقىلىق ھارۋىدىن تارتىپ، تېلېۋىزوردىن تارتىپ ئەپ قىلىپ بەردى يەنى. بۇ بىزمۇ شۇ ماۋۇ ھىلالنىڭ ۋاسىتىسى بىلەن بولدى. يەنە بۇنىڭ باشقا نۇرغۇن ئىشلار بار. ھەممە نەرسىنى قەغەز ئۈستىگە بولالمايدۇ. مۇشۇنى بىز قىلدۇق. ئەمما خەلقىمىزنىڭ قايسى جەھەتتىن بىر دەردى بولسا، ئىشىكىمىز ئوچۇق، تېلېفونىمىز ئوچۇق، 24 سائەت خىزمەت قىلىشقا ئېكىپىمىز بىلەن باراۋەر، چوڭىمىز، كىچىكىمىز، بىز بىر جامائەت، بىر تەشكىلات بىرلىكى ئولاراق ئىشلەۋاتىمىز. بۇ پەقەت سادىچە ماۋۇ ھىلال مەسىلىسى ئەمەس بۇ. قېرىنداشلىرىمىز مۇنداق تار كاتېگورىيەگە كېلىپ لېكىندە، ئۇنداق چۈشىنىش خاتا، خاتا ئۇ. بىز ئالىملار بىرلىكى، تەشكىلاتلار بىرلىكى، ساتىق بۇرھان ۋەقپى، مائارىپ، ماۋۇ ھىلال، ئاياللار نۇزۇگۇم جەمئىيىتى، بىز قېرىنداشلىرىمىز بىلەن بىر ئېكىپ ھالىدا ئىشلەيمىز. قايسى قېرىنداشلىرىمىزنىڭ قانداق تەلىپى بولسا، قانداق كەمچىلىك ئىشلىرى بولۇپ قالسا، ئۇنى دەرھال بېجىرىشقا ھەرىكەت قىلىمىز يەنى. خوش. بۇنىڭ ئادى ئىنسانىي ياردەم. ئىنسانىي ياردەمنىڭ بىراز ئالدى دېگىنىمىزدەك، بۇنىڭ ئېقى قارىسى، مەزھىپى، ئۇسى بۇسى بولمايدۇ. قاچان قايسى بىر يەردە ئىنسانىي ئېھتىياج بولىدىكەن، بۇنىڭغا ئەلۋەتتە قېرىنداشلىرىمىز 24 سائەت ھازىر بىز بولۇشقا. خوش، خوش. يەنە بىر قېتىپ قويۇشقا تېگىشلىك ئىش، مەسىلەن، ئۇندىن سىرت بىز مانا شۇ ماۋۇ ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتى قۇرۇلغان 2 يىلدىن بېرى 30غا يېقىن ئائىلىنى قېرىنداش ئائىلە قىلىپ، باشقا تۈرك ئائىلىلەر بىلەن، بەزى تۈركلەر كېلىدۇ، مەسىلەن، مۇسۇلمان ئائىلىلەر. خوش. مەن بىر ئائىلىلەرگە ياردەم قىلسام بولاتتى دەپ. بىز ئۇنى بەزى ئائىلىلەرگە باغلايمىز. ئۇنداق بولسا سىز، بىز بىر ئائىلىنى بىز نېمە قىلايلى؟ قېرىنداش ئائىلە قىلىپ قويايلى. قېرىنداش ئائىلە قىلىپ قويايلى. سىز ئۇنىڭكى، مەسىلەن، كېسەل بۇ دەيمىز مىسالغا. كېسىلى بار شۇ ئۆيدە. يا بالىسى كېسەل، ياكى بالىسى مېيىپ، ياكى ئۆزى كېسەل. ئائىلىدىن بىر ئىشى بار ئەمدى. ياكى ئىشلەيدۇ، پۇلىسى يەتمەيدۇ. مۇشۇنداق قىيىنچىلىق بار ئەھۋاللاردا. بىز ئۇلارغا ئەھۋالنى، لازىم يەنە بىر ئائىلە بار، بەش بالىسى بار، يا ئالتە بالىسى بار، ياكى مەن يېتىم بار ما ئائىلىدە. ما تۇل خوتۇن، ماشىنىڭغا سىز ئىگە چىقىسىز دەيمىز. بۇ ۋاقىتتا ئۇلار تامام دەيدۇ، بىللە ئاپىرىپ، كۆرۈشتۈرۈپ، ئۇلار 1-2 يىلنىڭ ياقى بەزى ئائىلىلەرگە، بەزىسىگە ئۆي كىراسىنى تۆلەپ بېرىۋاتىدىغان. ئۇلار يىلدا بىر قاتار يا كۆرۈشىدۇ، كۆرۈشمەيدۇ. پەقەت ئاپتوماتىك ھالەتتە يا ئۆي كىراسىنى تۆلەپ بېرىدۇ، ياكى ئايلىق ھەر ۋاقىت دورا ئىچىۋاتقان بولسا، دورىسىنى ئەپ بېرىدۇ، دورىسىنىڭ پۇلىسىنى بېرىدۇ. شۇنىڭغا ئوخشىغان بىر ياكى بولمايدۇ، ھەر ئايدا بالىلارغا ياردەم دەپ پۇل ئەۋەتىپ بېرىدىغان مۇشۇنداق ئىشلار. قېرىنداش ئائىلە پروژىسىگە بۈگۈنگە قەدەر 2 يىل ئىچىدە 30گە يېقىن ئائىلىنى بىز مۇشۇنداق باغلاپ نېمە قىلدۇق. خوش، خوش. شۇڭا ما ھېلىقى ئېھتىياج ساھىبلىرى ئازلىدىمۇ دېگەن مەسىلىگە كەلسەك، ھەم ئازلىدى دېيەلەيمىز، ھەم كۆپەيدى دېيەلەيمىز ھەم. خوش، خوش، خوش. ئەمدى سىزنىڭ سۆزىڭىزدە، ئاباي، ئاخىرىدا مەسىلەن، بىز بىر تەشكىلاتلار بولۇش سۈپىتىمىز بىلەن خىزمەت قىلىۋاتىمىز دېدىڭىز ئەمدى. تۈركىيەدىمۇ يەرلىك مەسىلەنگە چوڭ-چوڭ ئاشۇنداق ئىنسانىي ياردەم تەشكىلاتلىرى قول ئاستىدا نۇرغۇنلىغان باشقا كىچىك دەرنەكلەرگە ياردەملىشىپ ئۆزئارا مەسىلەن خىزمەت قىلىدۇ. سىزنىڭ سۆزىڭىزدىن شۇ سوئال كاللامغا كەلدى. تۈركىيەدە مەسىلەن ئىستانبۇلدا نۇرغۇنلىغان قۇرئان كۇرسى، ئۇ بۇ دېگەندەك كىچىك چوڭ جەمئىيەتلەر بار ئەمدى. بۇ جەمئىيەتلەرگىمۇ ياردەم قىلامسىلەر ياكى سىلەر مەخسۇس شەخسلەرگە قىلىۋاتامسىلەر ياردەم؟ جەمئىيەتلەرنىڭكى ھېلىقى بىر جەمئىيەت قۇرۇش مۇنداق خۇددى بىر ئادەم بالا بولاپ چوڭىغاندىن كېيىن توي قىلغانغا ئوخشاش. بىر جەمئىيەتلەرنىڭ ئۆزگىچىلىك مەلۇم كۈچى، مەلۇم بىر نەرسە بىلەن ئورتىغا چىقىپ ئىش قىلىۋاتىدۇ. ھەممىسىدىن ئاللا رازى بولسۇن. بىز ئۇلارنىڭكى مۇنداق، بۇ ياردەم مۇنداق قاتقى، تۈركلەر قاتقى دەيدۇ. مۇنداق قىلىۋاتقان ئىشتا ئاجىزلىق تەرىپىگە بىز ياردەمچى بولىمىز. قۇرئان كۇرس بولسۇن، جەمئىيەتلەر بولسۇن، قىلىۋاتقان ئىشى ئۇ بۇ. ئەمما كەمچىلىك قالغان يەرلىرى بولسا، مەسىلەن، مەلۇم ئۇستازلارنىڭكى مائاش جەھەتتىن قىينىلىۋاتىدۇ ياكى يېمەك ئىچمەكتىن قىينىلىۋاتىدۇ دەيدۇ. بىز شۇ مەسىلىدە ياردەملىشىمىز. كەم قالغان يەردە. ھە. بىز ھەتتا شەرقىي تۈركىستاندىن كەلگەن ئۇيغۇر ئەمەس، قازاق، قىرغىز، ئورتا ئاسىيادىن كەلگەن قېرىنداشلىرىمىز بىزنىڭ قېرىندىشىمىز. ئۇ تۈركىستان زېمىنىدىن كەلگەن قېرىندىشىمىز. ھەتتا بۈگۈن سۈرىيەدىن چىققان بەزەن ئەرەبلەر مېنىڭ يولدىشىم ئۇيغۇرتى، بالام، ئىككى بالام، ئۈچ بالام دەپ كەلگەنلەرمۇ، كېلىڭ، سىزمۇ بىزنىڭ تۈركىستانلىق دەپ ئۇلارغىمۇ ياردەملىشىۋاتىمىز. ئۇلارغا ياردەم قىلغان يەردە، ئەلۋەتتە، بىزنىڭ تۈركىستاندىن كەلگەن قايسى تەبىقىدىن، قايسى جامائەتتىن بولۇشىدىن قەتئىينەزەر، ئېھتىياج بولۇپ قالسا، ئىشىكىمىز ئوچۇق دېگەن گەپ شۇ يا. خوش، خوش. ئەمدى ئابايتىغا نۇرغۇن گەپلەر تىلغا ئېلىندى. مەسىلەن، مۇشۇ مەيلى تۈركىيەنىڭ سىرتىدىكى ۋە ياكى تۈركىيەنىڭ ئىچىدىكى نۇرغۇن بىز پىلان، لايىھەنى تۈزۈپ ئاپىرىپ، شۇنىڭدىن نەتىجە ئېلىۋاتىمىز دەپ، خەلقىمىزگە بۇ يەردىكى موھتاج كىشىلەرگە. ھەم تۈركىيە ھەممىمىزگە مەلۇم، يەنى تۈركىيەدىمۇ نۇرغۇن مۇھاجىرەت ھاياتىدا تا 50-60 يىلنىڭ ئالدىدىن تارتىپ بۇ يەرگە يەرلەشكەن ئۇيغۇرلار بار، تىجارەت قىلىۋاتقان چوڭ بايلار بار. بۇ ياردەمنىڭ قانچىلىكى خەلقىمىزنىڭ ئىچىدىن، ئۇيغۇرنىڭ يانچۇقىدىن چىقىپ، ئۇيغۇرنىڭ يانچۇقىغا كىرىۋاتىدۇ ياكى ھەممىسى مۇشۇ يەردىكى يەرلىكلەرنىڭكىدىن چىقىۋاتامدۇ؟ ئۇيغۇر بايلىرىمىز يېتەرلىك كۈچىنى كۆرسىتىۋاتامدۇ بۇ ياردەملەرگە ياكى؟ بۇ ھەقتىمۇ؟ مېنىڭ بۇ سوئالىڭىزغا بېرىدىغان جاۋابىم، بىزنىڭكى بىر جەمئىيەت بولۇش سۈپىتىمىز بىلەن خەلقىمىزگە كېلىۋاتقان ياردەملەر كۆپىنچىسى تۈركىيەنىڭ سىرتىدىكى باشقا تەشكىلاتلاردىن، ئىسلامىي تەشكىلاتلارنىڭكى، ماشۇ ئىنسانىي ياردەم تەشكىلاتلىرىنىڭكى پروژە ئۈستىدىن كەلگەن ياردەملەر. بۇ ياردەم تۈركىيە تەرىپىدىنمۇ تەكشۈرۈلىدۇ. بىر ئادەمگە بىز شۇ رەسمىي كەلگەن ياردەملەر ئەمدى. خوش. بانكىغا، مەسىلەن، مىسالغا ئالساق، بىزگە، مەسىلەن، بۇنى بىراز 1 مىنۇت ئاڭلىتاي. مەسىلەن، بىر ئائىلىگە بىر يېمەك ئىچمەك ياردىمى دەپ مۇنداق بىر پروژە كەلگەن بولسا، ئۇ يەردىن، مەسىلەن، 5 كىلو گۇرۇچ ئالىسىز، 5 كىلو ياغ ئالىسىز، بىر خالتا ئۇن ئالىسىز، ئۇنى ئالىسىز، بۇنى ئالىسىز دەپ، ياغ ئۈچۈن مەنچە پۇل، گۇرۇچ ئۈچۈن مەنچە پۇل دەپ، پۇلنى بىزگە ھاۋالە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئاشۇ نەرسىلەرنىڭ ھەممىسىنى ئاشۇنداق نوت بىلەن بانكىغا كېلىدىغان گەپ. بىز بانكىدىن چىقارغان ۋاقتىنىڭ ئۆزىدە، رەسمىي شۇ نەرسىلەرنى ئالغان ۋاقتىدا، رەسمىي فاتۇراغا يانسىتقان ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ ئاينى نەرسە يانسىتىلىدۇ، يېزىلىدۇ. ئاندىن كېيىن، چۈنكى بۇ پۇل مەسىلىسى بولغانلىقى ئۈچۈن ئىنتايىن ئىنچىكە. نېمىگە كەلگەن بولسا، شۇنىڭغا ئىشلىتەلەيمىز، ئۇندىن باشقا ئىشلىتەلمەيمىز. مەسىلەن، ئوقۇغۇچىلارنىڭ پروژىسى بولسا، ئوقۇغۇچىلارنىڭكى بىزگە بۇ ئوقۇغۇچىلار مەسىلىسىدە سۇتۇق بۇغراخان ۋەقپى بىلەن بىز ھەمكارلىشىغلىق. جىددىي بىر شەكىلدە ئۇلارنىڭكى، مەسىلەن، ئوقۇغۇچىلار راست ئوقۇۋاتقان ئوقۇغۇچىمۇ، يەنى بىز مەلۇم سەۋىيەدە بىر نوت ئېلىپ ئوقۇۋاتامدۇ ياكى چۈشۈكمۇ، تۆۋەن نوت ئېلىۋاتامدۇ، بۇنىڭغا ئوخشىغان نەرسىلەردە ئۇنىڭدىن سۈرۈشتە قىلىپ، ئاندىن بىزگە نېمە يوللايدۇ، ئۇنىڭغا كۆرە بىزمۇ رەسمىي شەكىلدە مۇئامىلە قىلىمىز. بۇ، ئەمدى ئىككىنچىدىن، مەلۇم بىر قىسمى ئەمدى خەلقىمىزنى ياردەم قىلمايدۇ ئەمەس. خەلقىمىز ئەسلى ھەقسۆيەر، ساخاۋەتچى، مۇشۇنداق بىر خەلق. بۇ ھەممىمىزگە مەلۇم. ئەمدى ئاخىرقى ۋاقىتلارغا كەلگەن ۋاقتىدا بايلىرىمىزمۇ پۇل خەجلەشتىن قورقىدىغان. چۈنكى تۈركىيەدىكى ئەھۋال ئورتىدا، تىجارەتنىڭ ئىشى ئورتىدا. مۇنداق بىر نېمە بولغاندىكىن، ھەممەيلەن شۇ قولىدىكىنى چىڭ تۇتۇپ، مۇشۇنداق ئەتە-ئۆگۈن قىيىنچىلىق قېلىپ قالسام قانداق قىلارمەن دەپ دېگەندەك بىر نېمە بىلەن ياشاغلىق. ئەتراپىدىكىگە بەلكىم بىزگە ئەكەلمىگەن بىلەن بېرىشى مۇمكىن. ئەكەلمەيدۇ ئەمەس، ئەكەلگەنلەر بار. بىزلىگىمۇ شۇ كېلىپ، ئۆزى كېلىپ ئۈستىدە تۇرۇپ، نەق پۇلنى تارقىتىپ بېرىپ كەتكەنلەر بولاغلىق. مەسىلەن، مانا شۇ يىلنىڭ ئىچىدە مەيەرگە زىكىر قىلىنماقلىق. شۇ ئۇيغۇر قېرىنداشلىرىمىزدىن، يۇرت ئىچىدىكى بەزى ئۇيغۇر قېرىنداشلىرىمىز كېلىپ، شۇ يەرگە مەنچىلىك ئائىلىنى چاقىرىپ بېرىڭلار دەپ، ئېھتىياجى بار ئائىلىنى چاقارتقۇزۇپ، پۇلنى تارقىتىپ كەتكەنلەر بولاغلىق. رامزانلىدا كېلىدۇ مىسالغا، ئازدۇر كۆپتۇر. ئەمما شۇنى تۇل ئاياللارغا، يېتىم بالىسى بار ئائىلىلەرگە تارقىتىپ بەرسەڭلار ياكى ئېھتىياجلىق ئائىلىلەرگە تارقىتىپ بەرسەڭلار، بىز قانداق قىلىمىز دېسەڭلار، بۇلارنى بىز پۈتۈن قاراپ چىقىپ، ئەڭ ئېھتىياجلىق دېگەن ئائىلە ياكى ياشقا چوڭلار ئېھتىياجلىقلىرىنى تىزىپ، بۇنىڭغا مەسىلەن، مىسالغا ئالساق، 100 مىڭ TL پۇل رامزاندا كەلدى دەيلى. بۇنى بىز 2000 TLدىن 50 ئائىلىگە قىلماقچى بولساق، تېلېفون نومۇرىسى، ئىسمى دېگەندەك ئىمزاسى ھەممىنى تولۇق قىلىپ، ئاپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن پۇلنى تارقىتىپ بولغاندىن كېيىن، قارشى تەرەپكە، مانا، ما سىزنىڭ ئەۋەتكەن ما پۇلىڭىزنى بىز 100 مىڭ TL پۇلنى ما 50 ئائىلىگە تارقىتىپ بەردۇق، زاكاتقا ئېھتىياجى بار ئائىلىگە. مانا بۇ لىستىڭىز دەپ، يوللاپ بېرىسىز. تۈركىيەدە بولسا قولىغا بېرىمىز، ئىمكانىيىتىمىز بولمىسا ۋاتساپ ئارقىلىق نېمىگە يوللاپ بېرىمىز، ئىسلاق ئىمزا بىلەن. بۇ شەكىلدە كېتىپ بارىدۇ. ئەمدى بۇ يەردە مەن ئەمدى بۇ گەپنى سوراپ قالدىڭلار. ئەمدى مەن بۇنى بۇ يەردىن شەرقىي تۈركىستاننىڭكى مۇھاجىرەت ھاياتىدىكى ئىقتىسادلىق كىشىلەرگە دېمەكچى بولغىنىم، ھېچ بولمىسا مىللىتىمىز ئىچىدىكى ياشقا چوڭ بولغان، كېسەلچان، ماشۇ قېرىنداشلىرىمىزغا، باققۇچىسى يوق بۇ قېرىنداشلىرىمىزغا ياخشى بىر تۇرمۇش شارائىتىنى ھازىرلاش ئۈچۈن ياردەمچى بولۇشىنى، زاكاتلىرىنى شۇ قېرىنداشلىرىمىزغا يەتكۈزۈپ بېرىشىنى. ھەتتا بىز بۇلار بىلەن شۇ دەرىجىدە ھەمكارلىشالايمىزكى، چاقىرىپ شۇلارنى ئەكەپ بېرەلەيمىز، بىر يەرگە توپلاپ، شۇ ئېھتىياج ساھىبى بولغان ياشقا چوڭ قېرىنداشلىرىمىزنى، چوڭلىرىمىزنى. ياكى بولمايدۇ، بىزگە تاپشۇرسا، ۋاكالىتەن شۇلارغا يەتكۈزۈپ، ئىمزالىرى بىلەن ئۇلارنىڭ قولىغا پۈتۈن تارقىتىلغان نەرسىنىڭكى تەپسىلاتىنى يەتكۈزۈپ بېرەلەيمىز. شۇڭا بۇ يەردە ئۇ ئىقتىسادلىق قېرىنداشلىرىمىزغا بۇ نۇقتىنى ئىھمال قىلماسلىقى ۋە ياردەمچى بولۇشىنى، چۈنكى بۇ ياشقا چوڭلارغا كېلىۋاتقان ياردەم مېنىڭكى نېمەمدە ئۇلارنىڭ تۇرمۇشىغا يەتكۈدەك بىر شەكىلدە ھەم ئىشلىيەلمەيدۇ ئۇلار، ھەم كېسەل. مۇنداق بولغاندىكىن، ماۋۇ ھىلالدىن ئالغان ھېلىقى ئاران 20 نەچچە ئائىلە مۇقىم ياردەم ئېلىۋاتىدۇ. قالغانلار ھەر 2-3 ئايدا بىر قاتا. ئۇنى ياقتىن باشقا نەق پۇل كېتىدۇكى ئائىلىگە. گۆش يەيدۇ ئۇلار، قۇۋۋەتلىك يېيىشى كېرەك. ساق تۇرۇش ئۈچۈن ياخشىراق تۇرمۇش شارائىتى بولۇشى كېرەك ئۇلار ئۈچۈن. باققۇچىسى يوق، ئاشۇنداق كېسەل، ئۇ بۇ قېرىنداشلىرىمىز بار. بۇ تۈردىكى كىشىلەرگە مىللىتىمىز ئىچىدىكى ئىقتىسادلىق كىشىلەر ساھىبلىنىشنى تەۋسىيە قىلىمەن. خوش. بۇنىڭغا ئىككى ئېغىز گەپ قىلىش توغرا كەلسە، ئەمدى سىز ياردەم قايسى شەكىلدە، قەيەردىن كېلىپ قانداق مېڭىۋاتىدۇ، بۇرۇن چىققان ۋە ياكى كېيىن چىققان ھەمشەھەرلەرنىڭ ئەھۋالى، ئۆزىمىزنىڭكى، مىللىتىمىزنىڭ بۇنىڭغا قاتقۇسى بولۇۋاتامدۇ دەپ سورىدىڭىزغۇ. خوش. بۇ مەسىلىگە كەلگەن چاغدا، ھەقىقەتەن ئېچىنىشلىق ئەھۋال. بىزدە كېلىۋاتقان، تامام، ماۋۇ ھىلال قۇرۇلغان چاغدا بۇلار قىلالامدۇ، قىلالمامدۇ؟ بىز بۇرۇن ئىستانبۇلغا كەلگەن ۋاقتىمىزدىمۇ، بۇ تالىپلار، بۇ موللاملار نېمە ئىش قىلالايدۇ دېگەن گەپلەرنى ھەر دوقمۇشتا، ھەر كوچىدا دەپ يۈرگەن ئىنسانلار بارتتى. بۈگۈن 20 يىلدىن بېرى ئىستانبۇلدا مەلۇم خىزمەتلەر شەكىللەندى، مەلۇم كىملىكلەر شەكىللەندى، مەلۇم ھەممە ئادەم ئۆزىنىڭ كوچىسىدا ماڭالايدىغان، ئۆزىنىڭ ئىشىنى قىلالايدىغان بىر نەرسىلەر شەكىللەندى. بۇ ئەمەلىي ئەھۋالنى كۆرۈش لازىم. بىز ماۋۇ ھىلال قۇرۇلغان چاغدا بۇ نېمە ئىش قىلالايدۇ دېگەنتى، نېمە ئىش قىلغىنىمىز مانا 2 يىلدىن بېرى ئورتىلىقتا، ئوتتۇرىدا بار قىلىۋاتقان ئىشلار. بىز بۇنىڭدا پەقەت ئاللا رىزاسى ئۈچۈن دەپ قىلىۋاتىمىز. ئۇ مەلۇم مائاش، مەلۇم بىر نەرسىنى كۆزلىگەن بولسا، مائاش ئۇ ئىنساننىڭ قىلىدىغان ئىشى ئەمەس ئۇ. ئۇ ئاش كېچىدە، كېچە سائەت 2دە ماڭا ياردەم قىلىڭ دېگەن ئايال قېرىنداشلىرىمىز بولىدۇ. سىزنىڭ قايسى بىر ئەھۋال ئاستىدا ئائىلىڭىزگە قوپاپ، ماڭا ياردەم قىل، ناۋاشامدىن كېيىن باشقا بىر ئايال كىشى تېلېفون قىلىپ باقسۇن قېنى سىزگە. نېمە ئىش بولىدىكەن؟ دېمەك، بۇ خىزمەت شۇنداق مۇرەككەپ، شۇنداق بىرسى بىر چىمىشكىدە شۇنداق ئىكەنكى، نۇرغۇن نەرسىلەر ئائىلە ئىشىغىمۇ تەسىر قىلىدىغان ئەھۋاللار بولىدىكەن. بىز ھەممە نەرسىنى بۇ يانغا قاراپ قاپ تۇرۇپ، بىز بۇ خىزمەتنى قىلىۋاتىمىز. بۈگۈن ما ئەھۋالنى بىزنىڭ مەلەسەپ، بىزنىڭ بايلىرىمىز بۇ ئەھۋالدا سىنىپتا قىلىۋاتىدۇ. بۈگۈن شەرىئەتنىڭ باشتىن ئاخىرغىچە تەكشۈرۈپ چىقسۇن شەرىئەتنى. ھېچقانداق شەرىئەتنىڭ ھېچقانداق بىر يېرىدە زاكاتنى يىغىپ قويۇپ، ۋەتەن مۇستەقىل بولغان چاغدا بېرىڭ دەيدىغان گەپ يوق. ۋەتەن مۇستەقىل بولغان پالانى ئاۋۇ بېرىڭ دەيدىغان گەپ يوق. توغرا. يىللىق زاكاتنى يىل ئىچىدە بەرمىسىڭىز، ئاللانىڭ ئالدىدا چوقۇم مەسىلە تالىسىز سىز. ئۇ زاكات دېگەن سىز يىغىپ قويۇتقان، كېيىن ياق بەرسەم بېرىپمۇ دەيدىغان نەرسە ئەمەس ئۇ. بىزنىڭ مەسىلەن، ما يەردە ھېلىقى گەپ قىلىش نېمە كەپ قالدى؟ مەلۇم بىر قېرىندىشىمىز بارتتى. مۇشۇ يېقىندا ئاللانىڭ بەرگىنى بار ئەمدى. ناماز قىلدى بولمىسا. بىرىنچى قېتىم ئۆزىنىڭ مۇسۇلمانلىق داۋاسى قىلدى. ئەمما نۇرغۇن ئەھۋالدا بايلىرىمىز سىنىپتا قالدى. مۇشۇنچىلا ئېغىر ئەھۋالدا، مۇشۇنچىلا ئاياللىرىمىزنىڭ قان يىغلاۋاتقان يىغىلىرىنى كۆرگەن چاغدا، بۇ قېرىنداشلىرىمىز بۇنى ئاڭلايدۇ، بىلىدۇ، ھېس قىلىدۇ. ئەمما ئوتتۇرىلىقتا بىر زاكاتىنىڭ بىر قىسمىنى بولسىمۇ، ما مىللىتىمگە بېرەي دېگەن ئىنسانغا تېخى كەلگىنى يوق. يەنە بۇ قىلىۋاتقان ياردەمنىڭ 95% پىرسىنى باشقا مۇسۇلمان، باشقا قېرىنداشلىرىمىزدىن كېلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزنىڭ، ئەگەر مۇشۇ ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرى ئۆزىنىڭكى زاكىتىنىڭ قىسمىنى بولسىمۇ، مۇشۇ قېرىنداشلىرىمىز بەرگەن ئەھۋال ئاستىدا، بۈگۈن ئىستانبۇلدا ئۆيسىز، كىراسىز قالىدىغان ئەھۋال بولمايدۇ. شۇڭا مەن ۋەتەن مۇستەقىل بولسا، ئالدىنقى يىل دەپ قويغانتىم، ۋەتەن مۇستەقىل بولسا قانداق بولىدۇ دېسە، بايلىنىڭ دۇئاسى پېقىرنىڭ پۇلى بىلەن مۇستەقىل بولىدۇ دەپ. ھازىر بۈگۈن بايلىرىمىز ئۆيدە دۇئا قىلىشلا ئەمەس، ئەمەلىي ئەھۋالنى ئوتتۇرىغا قويۇش لازىم. بۈگۈن ئىنساپقا كېلىش لازىممۇ؟ سەن بۈگۈنكىدەك مىللەتنىڭ ئېغىر ئەھۋالى ئاستىدا قىلمىغان پۇلۇڭنى، ئاللانىڭ سېنىڭ نامىزىڭغا، سېنىڭ روزاڭغا ئېھتىياجى يوق، قېرىندىشىم. بۈگۈن ئاللا بەرگەن نېمەتنى سېنىڭ ما مىللىتىڭگە، ما دىنىڭگە بۈگۈن ئىشلىتىشىڭ لازىم سېنىڭ. تامام خىتاي كۈچلۈككەن، بىز ئاجىز، بىز زەئىپ ئەھۋال ئاستىدا، بىز نېمە ئىش قىلىشىمىز لازىم؟ بىز بۈگۈنىمىزدىن مەسئۇل ئاللانىڭ ئالدىدا. بۈگۈن يىغلاۋاتقان ما يېتىملەر، مۇشۇ ئەھۋال ئاستىدا توي قىلالمايۋاتقان نۇرغۇن ياشلىرىمىز بار. ئوقۇشىنى تۈگىتىپ، ھازىر ئىقتىسادىي جەھەت يوقلۇقىدىن بىر قىز بالىنى ياڭغاپ ئالاي دەممەيۋاتقان نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار. سەن مۇشۇنداق ئەھۋال ئاستىدا سەن زاكىتىڭنى بەرمىسەڭ، قاچان بېرىسەن، قېرىندىشىم؟ تېخى بايلىنىڭ ۋەزىپىسى تېخى زاكات بىلەن تۈگىمەيدىكى ئۇ. ئۇنىڭ ئاللانىڭ ئالدىدا نۇرغۇن ۋەزىپىسى باركى ئۇنىڭكى. ما ھازىر ما زاكاتنى بەرمەيۋاتقان گەپتە. ھەقىقەتەن ناھايىتى كۈچلۈك گەپ. ئاخىرىسىدىن قىلسام، بىر قىز گەپ قوشۇپ قويسام، مۇتلەق ئارىمنىڭ گېپى ھەقىقەتەن ئەھۋال ئېچىنىشلىق. ئەمدى ئۆلىمالارنىڭكى ئۈستىگە قانداق ۋەزىپە يۈكلەنگەن بولسا، خەلقىمىزنىڭ ئىچىدىكى شەرقىي تۈركىستانلىق ئۆلىمالارنىڭكى، شەرقىي تۈركىستانلىق سىياسىيلارنىڭ ئۈستىگىمۇ ئاينى ۋەزىپە، مىللەتنى تۇيۇقدىن قۇتقۇزۇش، ئازادلىققا ئېلىپ كېلىش، ئاشۇنداق ۋەزىپە يۈكلىنىدۇ. ۋە ئاينى زاماندا بۇ ئىشنىڭكى ماددىي تەرىپى بار-دە. مىللىتىمىزنىڭ ئىچىدىن چىققان بايلىرىمىزنىڭ ئۈستىگە، يۇقىرىدا دەپ ئۆتكەندەك، زاكىتى بىلەن چەكلىنىش ئەمەس، ئۇنىڭ ئۈستىگە داۋا ئۈچۈن بولسۇن، مىللەتنىڭ ۋەتەن ئىچى ۋە سىرتىدىكى ھەر قانداق ئىشىغا بولسۇن، پۇل خەجلەش، بۇ ئىمانىي ۋە مىللىي بۇرچ. شۇڭا بۇ بىزنىڭكى ئىشىمىز، مانا شۇ ئۈچ تۈرلۈك شەخسلەرنىڭكى، ئۆلىما، سىياسىيونلار ۋە ئىقتىساد ئىگىلىك تىكلىگەن كىشىلىرىمىز، بايلىرىمىزنىڭكى مانا شۇ ھەمكارلىقىسىز ۋۇجۇدقا چىقمايدۇ ئەمدى. خوش. بۇنى يۇقىرىدا دېگەندەك، بۇ مەسىلىگە ھەر تەرەپ ئۆزىگە چۈشكەن ئىشنى، مەسئۇلىيەتنى ئادا قىلىشى دىنىي ۋە ئىمانىي ۋە مىللىي بۇرچ ئەمدى. توغرا. كۆپتىن كۆپ رەھمەت. ئاخىرىدا بۇنىمۇ، مۇ يەردە بىر كۆرۈرمەنلىرىمىزمۇ كۆپ رەھمەت ئېيتىپ دۇئا قىلغان قېرىنداشلىرىمىز بار. ھەممە كۆرۈرمەنلىرىمىزگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز، ئۇچۇر يازغان قېرىنداشلىرىمىزغا. بىر قېرىندىشىمىز سوراپتۇ، شۇ ئاللا رازى بولسۇن قىلغان خىزمىتىڭلاردىن. ئافغانىستاندىكى ئۇيغۇرلاردىنمۇ بىر خەۋەر ئالغان بولساڭلار، ئاللا تائالانىڭ پاناھىدا بولۇڭلار قېرىنداشلار دەپتۇ. بۇ ئىشلارنى جاۋاب بېرىڭلار. بۇنىڭغا، ئافغانىستان مەسىلىسى تۈنۈگۈنكى، بۈگۈنكى مەسىلە ئەمەس. بىز پاكىستاندا ئوقۇۋاتقان، 4 يىل ئوقۇۋاتقان ۋاقىتلىرىمىزدىمۇ نەدە نېمە بولغانلىقىنى، نېمە ئىش بولغانلىقىنى بىلىمىز. تۈركىيەگە كەلگەندىن كېيىنكى ئەھۋال ئاستىدىمۇ، ھازىرقى 20 يىللىق مۇساپىدىكى ئەھۋالدىمۇ ھەممىنى بىلىمىز. كېچە-كۈندۈز كۆزىمىز، قۇلىقىمىز، ھەممىمىز ئوچۇق. كىمنىڭ نەدە نېمە ئىش قىلغانلىقىنى، نېمە ئەھۋال تۇرۇۋاتقان ھەممىنىڭ خەۋىرىمىز بار. بىز ھېلىقى بىر ئىنسانىي ياردەم جەمئىيىتى، ئىنسانىي ياردەمگە ئالاقىدار نەدە، يەرنىڭ ئۈستىدە، ئاسماننىڭ ئاستىدا نەدە بىر قېرىندىشىمىز بولسا، مۇنداق، مۇنداق، مۇنداق ئەھۋال بار دەپ، مۇنداق ئادەم گېپى كېلىپ، ئالاقە قىلسا، ئۇدۇل كەلسە، بىز ئەلۋەتتە ياردەم تىرىشىمىز. چۈنكى ھەر بىر تۇرۇۋاتقان دۆلەتنىڭكى ئۆزگىچىلىك پىرىنسىپلىرى بولىدۇ، ئۆزگىچىلىك قائىدىلىرى بولىدۇ. بىز مۇشۇ قائىدە پىرىنسىپلار بويىچە ئىش قىلىۋاتىمىز. ئۆزىمىزنى ئۇزايدا ھېس قىلمايمىز. تۇرۇۋاتقان رايوننىڭمۇ ئۆزگىچىلىك ئىشلىرى بولىدىكەن. ئاشۇ ئىشلارنى ھەممىنى كۆز ئالدىمىزدا تۇتۇپ، قولىمىزدىن كەلگىنىنى قىلىۋاتىمىز. باشقىلارمۇ نەدە تۇرغان بولسا، نەدە ياشىغان بولسا، قولىدىن كەلگىنىنى قىلسۇن. ئاللا ھەممىمىزنىڭ ياردەمچىسى بولسۇن دەيمىز. خوش، رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاخىرىدا ئۇنىمۇ سورىۋېتەي. سىلەر داۋاملىق ھەر كۈنى ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدا ئۆزۈڭ تاراتقۇلدا شۇ كۈندە ھەر خىل ياردەملەرنى توختىماي ئېلان قىلىپ تۇرغاندىكىن، بۇ ماۋى ھىلال دەھشەت پۇل جىق بېسىپ قويغان، يېتەرلىك خىزمەت قىلمايۋاتىدۇ دەيدىغانلار، ئەسلى روھىي كېسەل دەپ ئاباي تىلغا ئالدىلا. بۇ ئەھۋال ھەقىقەتەن شۇنداق ئانداق بېسىپ قويغان نەرسە بارمۇ ياكى؟ بۇنىڭ بىر جاۋاب بېرىسىز ئاخىرىدا. بىز يۇقىرىدا دەپ ئۆتكەندەك، ماۋى ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتى پىلان پروژە ئۈستىدىن خىزمەت قىلىپ كېتىپ بارىمىز. بىز ئابايام ئازراق دەپ ئۆتۈپ كەتتىم. بىزگە كەلگەن پۇللارنىڭكى بىر سېنتىنىمۇ بىز ئۆز خاھىشىمىز بىلەن سەرپ قىلالمايمىز. بىز تۈركىيەدە دەرنەكلەر ماسىسى دەپ، مانا شۇ جەمئىيەتلەرنىڭكى جەمئىيەتلەرنى باشقۇرىدىغان ئورگان بار. بۇلار ئارىسىدا تەكشۈرۈپ تۇرىدۇ. مالىيە تەرەپتىن تەكشۈرۈپ تۇرىدۇ. شۇڭا تېتىز بىر شەكىلدە بۇ ئىش مېڭىشى كېرەك. ئۇ بىزدە ئۇنداق بېسىپ قويغان پۇل، بەزىلەر شۇنداق چۈشىنىدۇ. ھەتتا بىزنىڭ ئالدىمىزغا، بالام ئوقۇيتتى، ئوقۇش پۇلى 60 مىڭ دوللاردا خۇسۇسىي مەكتەپ كۆرۈپتۇ. تۆلەپ بېرىڭ دەپ كەلگەنلەر بولدى. نەدىكى 60 مىڭ دوللار ئۇ، مەسىلەن. ئەمما شۇنىڭغا ئوخشىغان ئىشلار بار ئەمدى. ئەستەغپۇرۇللا. يەنى توغرا چۈشىنىشكە بولىدۇ، ئەمما ھېلىقى ما ئېلان قىلىنغان نەرسىلەر، تارقىتىلغان نەرسىلەرنىڭ ھەجمىگە قاراپ تۇرۇپ، ئاشۇنداق چۈشەنگەن بولۇشى مۇمكىن. خوش، خوش. ئەمما بىزدە تارقىتىلغان، ئېلان قىلغان نەرسىلەر كۆپىنچە ھالەتتە بەزى تەشكىلاتلار كېلىپ ئۆزى، ئىشخانىغا كېلىپ ئولتۇراپ، بىز ئىشخانىنى بېرىپ تۇرىمىز، كىراغا بەرمەيمىز يا، بىز پۇل ئالمايمىز. ئېكىپى بىلەن ئۆزى كېلىپ، كارتىلارنى تارقىتىپ بېرىپ، مەنچە ئائىلىگە كارت تارقىتىپ بېرىمەن دەپ، ئۆزىگە بىز لىستىنى بېرىمىز، ئۆزى تېلېفون قىلىدۇ ئۇلار. ئىشخانىنى بېرىپ تۇرىمىز، تارقىتىپ بېرىپ كېتىدۇ. خوش. شۇڭا بۇ مەسىلە مۇشۇنداق ئەمدى. ئۇنى بۇ ئىشتا ھېلىقى، ئۇنداق، ھېلىقى باغقىكى باغدىن ئۈزۈم يەش ئەمەس. ئاي، باغنىمۇ ۋەيران قىلىۋېتىپ، تامنىمۇ ئۆرۈۋېتىپ چىقىدىغان قېرىنداشلىرىمىز بار. بۇلارغا ئاباي دېگەندەك ئىنساپ، تەۋپىق، ھىدايەت تىلەيمىز. ئەمما تامام ماۋى ھىلالدا ئەمدى ئۆچمەس، سۈنمەس ئارزۇ ئۈمىدىمىز بار. خوش. خەلقىمىزگە ئاشىق مۇھەببەت بىلەن خالىسانە ئىش قىلىش پىرىنسىپىمىز بار. بىز ھېچبىر زامان بىر نەرسىنى دۈيلەپ قاپتۇ، ئۇنىڭدىن يولغا چىقمىدۇق. بىر نەرسە يوق چاغدا يولغا چىقتۇق. ھازىرمۇ يوق دەپ يەنە قىلىۋاتىمىز. يەنە بۇنىڭدىن كېيىنمۇ ھازىرمۇ يوق، يەنە يوق، يوقنىڭ ئۈستىدىن بار قىلىشقا تىرىشىپ كېتىۋاتىمىز. بۇ يەردە ھېچ دۇنيانىڭ ھېچقانداق يەردە ئىش قىلغان ئادەملەر، بۇنى بىزنىڭ بەزەن قېرىنداشلىرىمىز ئويلىغاندەك بەمىنى بىر ئۆينىڭ بۇجىكىگە دۈيلەپ قاپ تۇرۇپ، ئۇنىڭدىن ئىش قىلمايدىكەن. ئەۋۋەل ئاللا رىزاسى ئۈچۈن خەلقىمىزنىڭكى ئەھۋالىنى قۇتۇلۇش ئۈچۈن يولغا چىقىدۇ. ئاللا ئىگەم قانچەك ئىرادە قىلسا، شۇ شەكىلدە بولىدىغان ئىشلار. ھازىر ئويلاپ باقىلى، ھېلىقى، بەزەن نەرسىلەر ئويلىغاندەك ھەممە نەرسە پۇل بولىدىغان ئىش ئەمەس ئۇ. بولۇپمۇ ما ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ ئىشى، بۇ دۆلەتلەر تېخى خىتايدىن قورقسا، بايلىرىمىز تېخى دۆلەتتىن قورقسا، بەزەن قېرىنداشلىرىمىز ھەقنى دەشتىن تېخى قورقسا، مۇشۇنچىلا ئەھۋال ئاستىدا نېمە بولماقچى ئىش؟ بۇ قانداق ماڭماقچى بۇ؟ بۇ خىزمەت بىز 2 يىلدىن بېرى دەۋاتىمىز، ئەمما ئاڭلاشنى خالىمىغان، قۇلىقىغا گەپ كەلمەيدىغان نۇرغۇن ئىنسانلار بولىدىكەن. بۇ ياردەم مەسىلىسى كەلگەن چاغدا ئەكىپ ماندا پولۇڭا دەپ ئالدىنقى يىلى بىر گەپ بولدى مەسىلەن. بۇ ئاي 600 دانە قوي ئۆلتۈرگۈچە بىر ئازراق ئۆلتۈرۈپ قالغانغا زاۋۇت قۇرساڭلار بولامدۇ دەيدۇ. مەن ئۇلارغا دېدىمكى، مۇندا تۆت پارچە قوي، مېڭىۋېتقان، مەقەيتقان نەرسىنى ئەكەلمەيدىكەن خوجام. گۆشنى ئەكەلدى، تارقىتىپ بەردۇق دېدىم. بۈگۈنكى ئەھۋال ئاستىدىمۇ ھېلىقى ھاجىم ئاباي دېگەندەك دوللار دېسە، بىزنىڭ قولىمىزدا ئەكىپ كۆك نەرسە تۇتۇپ قويغان گەپ يوق ئۇ يەردە. ئەكېلىپ بانكىغا ياتقۇزدى. قېرىنداشلىرىمىزنىڭكى ئائىلە ئىسمى، TCسى، ئادرېسى، ھەممە نەرسىنى ئىستىدى. بىز شۇنى بەردۇق، شۇ بەرگىنىنى ئىماندىن خەققە يەتكۈزۈپ بەردۇق. مەسىلە بۇندىن ئىبارەت. بۇ ئەكېلىپ 100 دانە كارت تارقاتسا، كارت تارقىتىپ بولغاندىن كېيىن تاقا بىر ھەپتىگىچىلىك ئادەم كېلىدۇ. كارت تارقىتىپتىكەنسىلەر، بىزگە بېرەمسىلەر؟ ۋاي قېرىندىشىم، كارت كەلدى، ئىگىسى كېلىپ تارقىتىپ كەتتى دېسەك، سېنىڭ ئۆزۈڭنىڭ يېقىنلىرى بولسا دەيدۇ. ۋاي بۇ مۇشۇنداق ئىش بولامدۇ؟ بىزنىڭ يېقىنىمىز نە؟ بۇ سىلدىن باشقا بىزنىڭ يېقىنىمىز بولامدۇ دېسەكمۇ، يەنە ئۇقۇلمىغان. يەنە، مەن ئويلايمەنكى، بۇ قېرىندىشىمىز كېسىللىكنى ئۇيغۇرچىنى ئۇنتۇپ قالدى دەيمەن. بۇ گەپنى ئۇقۇلمىغاندىن كېيىن قانداق قىلىمىز؟ مەن ئاشۇ قېرىنداشلىرىمغا دەيمەن، مەن ھەرقايسىڭلار ئۇيغۇرچىنى ئۇنتۇپ قاپسىز دەيمەن. بىزمۇ ئۇنتۇپ قالدۇق بەزەن مەسىلىلەرنى. ئەمما قېرىنداشلىرىمىز بىزدىن بەكرەك ئۇنتۇپ قالغاندەك كۆرۈنۈۋاتىدۇ. بۇ ياردەم مەسىلىسى، پروژە مەسىلە ماڭا دېدۇققۇ. بەزەن 100 كىشىلىك بولىدىكەن، بەزەن 200 كىشىلىك بولىدىكەن، بەزەن 500 كىشىلىك بولىدىكەن. بۇ 100 كىشىلىك كەلگەن كارتنى پارچىلاپ، 2000 ئادەمگە بەرگىلى بولامدۇ؟ بۇ بىر تۇغقان پۇلى يا 200 لىرا، 400 لىرا تۇرسا ئۇ كارتنىڭ ئىچىدە. ئۇنى شۇ بىر ئادەمگە بېرەلەيمىز. ئۇنى بەرگەن ئادەم بىر ئادەمگە بېرىڭ دەپ بەردىغۇ ئۇنى. بىز شۇنى قىلالايمىز-دە. ئەمما ما مەسىلىنى ئەمدى ھېلىقى بىز جىق چۈشەندۈرۈشكە، ئاشۇ بىزنىڭ بەزەن ئاشۇ مېنىڭ مۇشۇ، مەن 15 يىل مەھمۇد بازىرىدا تىجارەت قىلغان ئادەم. بەزەن ئاشۇ يەرگە 5-6 ئاي، بىر يىلدا بىر قېتىم بارالمايمەن مەن. مۇشۇ ساپا كۆلدە نېمە بولغاننى ئۇقمايمەن، ئەتىگەن قوپىمەن، كەچكىچىلىك بەزەن ئاشۇ خۇپتەندىن كېيىن ئۆيگە كېلىمەن. نېمە ئىش قىلغاننى ئۇقمايمەن. ئاش جاۋاب بېرىۋاتقان، كەلگىنىۋاتقان، كېتىۋاتقان، ئۇ قەدەر ھەرىكەت قىلىۋاتىمىز، ئۇ قەدەر ئىش قىلىۋاتىمىز، ئەمما خەلقىمىز بىر تۈرلۈك ئۇقۇلمايدىغان، ئاڭلىنالمايدىغان مەلۇم بىر ئىنسانلار بولىدىكەن. توردا يېتىپ تىللايدىغان، بەرمەي تۇرۇپ گەپ قىلىدىغان ئىنسانلار بولىدىكەن. شۇڭا بۇنى دەسلەپتە دېگەندەك، ئالالمىدۇق دەپ شىكايەت قىلغانلار كەلسۇن، بېرەيلى. ئىش قىلالمىدۇق دەپ كەلگەن بولسا، ئىشقا ئورۇنلاشتۇرايلى. قانداق دەردى بولسا بىزگە دېسۇنكى، قولىمىزدىن كەلگىنىنى ياردەملىشەيلى. ئەمما ئۇ يەرگىمۇ كەلگىلىمەي، سىرتتا ئولتۇرۇپ گەپ قىلىۋالىدىغانلارنى ئاللاغا، بىزمۇ ئاللا دەپ چىقتۇق. ئۇلارمۇ ئاللا دەپ چىققان بولسا، ئاللاغا، رەببىمىز كۆرۈپ تۇرۇۋاتىدۇ. ئاللاغا ھاۋالە قىلسۇن دەيمىز. ئەمما مەسىلە، بۇ ياردەم مەسىلىسى بۈگۈن ھەل بولىدۇ. بۈگۈن ھەل قىلىمىز. بۈگۈن ھەل بولمىسا، ئەتىسى بولىدۇ. بۈگۈن بار دەيمىز، يوق بولاپ قاپ قالسا، ئەتىسى بار بولىدۇ. بۇ ياردەم شۇنداق بولىدىغان نەرسە ئۇ. بىر يانغا پۇلنى دۆلەپ قاپ، بىر يانغا بۇغداي ئۇننى دۆلەپ قاپ، نېمە كەلسە يوق، يوق دېگەنلا چىرايىنى ئۆزگىرىپ تۇتقان. مۇنداق ئەھۋالدا بۇ ئادەملەر، ۋاي قېرىندىشىم، سىڭلىم، بۈگۈن قايتىپ تۇرۇڭ، يوق بۈگۈن. ئەمما ئەتىسى كەپ قالىدۇ. يا ھەپتە ئاخىرى كەپ قالدى دەيمىز. ئاشۇ گەپنى ئۇققۇلمايدىغان نۇرغۇن ئىنسانلار بولدى. ئەمما ئىنسانلار قېتىلىپ، باشقا ياغلىق ئاپمىغان ئاياللارمۇ ئەمدى ئايدا توردىن چىقىۋېلىپ، يېقىنى سىقىۋەردى، ئۇنى قىلدى، بۇنى قىلدى دەيدىغان گەپلەر بولىدىكەن. بۇنىڭ دائىرىسى يوقكەن يەنى. توغرا. كۆپ رەھمەت. ناھايىتى ياخشى مەلۇمات بېرىلدى دەپ قارايمەن، ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن ھەر ئىككىڭلارغا. مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرساق پروگراممىمىزنى. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، كۆك ئاي ئىنسانىي ياردەم جەمئىيىتىنىڭ بىر يىللىق 2021-يىلدا قىلىدىغان خىزمەتلىرى ھەقىقەتەن سۆزلىسەك جىق ئۇزىراپ كەتكۈدەك، ناھايىتى ئەتراپلىق مەلۇمات بېرىلدى. ئىنشائاللا، دېگىنىمىزدەك، بۇ ياردەم. بولدى، بولدى، ئەگەر دەيدىغان گەپ بولسا. ئەمدى ئەگەر بۇ پروگراممىدا ۋە يا باشقا ساھەلەردە بىزدىن ئۆتكەن ۋە يا قېرىنداشلىرىمىزدىن ئۆتكەن بىرەر خاتالىق بولسا، پۈتۈن خەلقىمىزدىن ئۆزۈر سورايمىز. بەزەن بۇ ئالدىراش ئۆتىدىكەنمىز، بەزەن تېلېفونغا چىقىپ بولالمايدىغان، بەزەن ۋاقتىدا جاۋاب بېرىپ بولالمايدىغان نۇرغۇن ئەھۋاللار بولىدىكەن. شۇڭا ئاچا-سىڭىللىرىمىزنىڭ، قېرىنداشلىرىمىزنىڭ قىيىنچىلىقى بار ئاكىلىرىمىزنىڭ، ئوقۇغۇچى قېرىنداشلىرىمىزنىڭ، بولۇپمۇ ئوقۇغۇچى قېرىنداشلىرىمىزنىڭ قانداق ئەھۋالى بولۇپ قالسا، ئۇدۇل بىزگە ۋاسىتىلىق ۋاسىتە شەكلىدە كەلسە، 24 سائەت قولىمىز كۆكسىمىز ئۈستىدە، ھەر قانداق خىزمىتى بولسا قىلىشقا بىز رازى. ئەمما ئاغرىنىشقا، خاپا بولۇشقا، خىجىل بولۇشقا، تامنىڭ كەينىدە گەپ قىلىشقا، ئارقا كوچىدا چىقمايدىغان كوچىلارغا كېلىپ تۇرۇۋېلىشقا، بۇنىڭ قەتئىي ئۆزرىسى قوبۇل قىلىنمايدۇ. بىز سىلى خەلقىمىز ئۈچۈن پۈتۈن كۈچىمىز بىلەن خىزمەت قىلىشقا بىز ھازىر بولۇپ، 2 يىلدىن بېرى بۇ خىزمەتنى قىلىۋاتىمىز. بۇنىڭدىن كېيىنمۇ تا ۋەتىنىمىز مۇستەقىل بولغانغا قەدەر بۇ خىزمەتنى بىز ۋە بىزدىن كېيىنكىلەر قىلىشقا بىر ئىز سېلىش ئاساسىدا كېتىۋاتىمىز. قېرىنداشلىرىمىز، ئىنسانىي ياردەمگە ئائىت قانداق گەپلىرىڭ بولۇپ قالسا، 24 سائەت مانا قېرىندىشىمىز نىزامىدىن تەمكىنى قېرىندىشىمىز، باشقا جەمئىيەتتە ئەمەلىي ساھەدە ئىش قىلىۋاتقان قېرىنداشلىرىمىز بار. ھەر بىرىمىز سىلەرنىڭ خىزمىتىڭلارغا ھەر زامان ھازىر، قانداق گەپ بولۇپ قالسا، مەن مەسئۇللاش سۈپىتىم بىلەن ھەر زامان ئىشىكىم ئوچۇق، تېلېفونۇم ئوچۇق، قانداق گەپ بولسا، پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭكى، ئۆز خىزمەت قىلغان قېرىنداشلىرىمىزنىڭكى بىر خاتالىق، كەمچىلىك بولۇپ قالسا، سىلەردىن ئۆزرە سورايمەن. قانداق گېپىڭ بولۇپ قالسا، ئىشىڭ بولۇپ قالسا، ئىشىكىمىز ھەر زامان ئوچۇق. بىز ئۇ يەرلىك، بۇ يەرلىك، ئۇچى بۇچى دېمەيمىز. دېگەنلەرنىڭ ئاقىۋىتىنىڭ نېمە بولغانلىقىنى ئوبدان كۆردۇك، ئوبدان بىلىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ خىزمىتىمىز ئىنسانىي خىزمەت. ئىنسانىي خىزمەتنىڭ رەڭگى، روھى، شىمالى بولمايدۇ. شۇڭا ھەر بىرسىڭلاردىن، پۈتۈن خەلقىمىزدىن بۇ ساھەدە ھەمكارلىشىشنى، يېنىق بىلەن بۇ خىزمەتنى قىلىشقا، داۋام قىلىشقا، ئىنشائاللا بۇ چەت ئەلدىكى مۇھاجىرلىق ھاياتىمىزنىڭ ئاخىرلىشىشىنى، ھەمكارلىشىشىڭنى ھەر بىرسىڭدىن ئاللاھتىن سورايمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئاخىرىدا بىر مىنۇت بولسا. ئەمدى بۇ سۆھبەت مۇناسىۋىتى بىلەن مەن شەرقىي تۈركىستاننىڭكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىمىزنى، ئىقتىسادلىق قېرىنداشلىرىمىزنىڭكى بۇ ئىشنى قوللىشى، مىللىتىمىزنىڭكى بۇ قىيىنچىلىقنىڭكى كېتىشىگە ياردەمچى بولۇشى چاقىرىش بىلەن بىرگە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر ھەدىسىنى ئەسلىتىپ ئۆتمەكچىمەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زاكات توغرىسىدا، تؤخذ من أغنيائهم فترد إلى فقرائهم دېگەن. يەنى بايلىرىدىن ئېلىپ، كەمبەغەللەرگە، مىسكىنلەرگە بېرىلىدۇ دېگەن. بۇ ھەدىسكە ئەمەل قىلىشىنى، يەنى يۇقىرىدا نېمەتۇللا قارىم دەپ ئۆتۈپ كەتتى، زاكاتنى ساقلاپ، ۋەتەندە ئازاد بولغاندا يا ئۇ بۇ دەپ نەچچە يىل ساقلاپ ياكى بولمايدۇ، ئۇنى تىجارەتكە سېلىپ، پايدىسىنى ئىشلىتىپ، زاكاتنىڭ ئەسلى نېمىسىنى ساقلاپ قېلىش، بۇ شەرئەن توغرا ئىش ئەمەس. بۇ مەسىلىگە دىققەت قىلىشىنى ئۈمىد قىلىمەن قېرىنداشلارنىڭكى. ۋە شۇنىڭ بىلەن بىرگە، ئېھتىياجىم بار دەپ كېلىۋاتقان قېرىنداشلارنىڭكى 85 گرام قىممىتىدە، مىقداردىكى ئالتۇننىڭ قىممىتىدە پۇلىسى بار قېرىنداشلار ئۇ يىلدىن بۇ يىلغا ساقلىنىپ تۇرۇۋاتقان، يەنى 65 مىڭ، 70 مىڭ TL ئەتراپىدا پۇلىسى بار قېرىنداشلارنىڭكى ماۋى ھىلالغا كېلىپ، ياردەم ئېلىشى توغرا ئەمەس. بۇ مەسىلىگە دىققەت قىلىشى ئىنتايىن مۇھىم. چۈنكى بىز مۇھاجىرەتتە ياشاۋاتقان بولغانلىقىمىز ئۈچۈن مۇھاجىرەتتىكى ھايات بىزدىن تەقۋادارلىقنى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننەتلىرىگە تام ئۇيۇپ ياشاشنى بۇنى تەقەززا قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئېھتىياجىمىز بولسا كېلىپ ئالساق، ئېھتىياجىمىز بولمىسا، مادام بىز 85 گرام ئالتۇن مىقدارىدىكى ئالتۇننىڭكى قىممىتىدىكى پۇل قولىمىزدا بولسا، ماۋى ھىلالغا كېلىپ، ئۇنى يا گۇرۇچ بىر نەرسە ئالساق توغرا ئەمەس دەپ قارايمەن. شۇڭا ئۇ قېرىنداشلىرىمىزغىمۇ بۇنى تەۋسىيە قىلىمەن. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن ھەر ئىككىڭلاردىن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈن ناھايىتى تەپسىلىي سۆھبەت قىلدۇق. رەببىم ئىنشاللا بۇ جەمئىيەتنىڭ خىزمەتلىرىنى تېخىمۇ بەك راۋاجلاندۇرۇپ بەرسۇن. ئەڭ باشتىكى تىلىكىمىز، باشتىمۇ دەپ ئۆتكەندەك، بۇ موھتاجلىقتىن پۈتۈن خەلقىمىزنى قۇتقۇزسۇن دەپ تىلەيمىز. بۇ كۈنلەر بىر مىنۇت بولسۇن، بىر كۈن بولسۇن، بالدۇر ئاخىرلىشىپ، ئۆزىمىزنىڭ شۇ ۋەتىنىدە راھەت شەكىلدە ياشاشقا رەببىم مۇيەسسەر قىلسۇن دەپ تىلەيمىز. قېرىنداشلىرىمىزنىڭمۇ پۈتۈن كۈچى بىلەن تىرىشچانلىق كۆرسىتىشىنى، بۇ ھالەتتىن باشقا ھالەتكە ئۆتۈشكە، موھتاج بولمايدىغان ھالەتكە ئۆتۈشكە تىرىشىشىنى، ئەلۋەتتە، دىنىمىز ھەم تەلەپ قىلىدىغان مەسىلە دەپ شۇ ئارزۇ ئۈمىدلەر بىلەن يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.